ግር ተባሊዖም ተባሊዖም ተቓታቲ ኢሎም ድዮም ገለ ድዮም ኣብ መወዳእታ ምፈትሕዎ ነይሮም። ግን ህዝባዊ ግንባር ጸላኢ ናይ ክልቲኦም ጸላኢ ናይ ክልቲኦም። ንምሳሌ እንድሕሪ ትዝክሩ ኮይንኩም መስፍን ሓጎስ መን እዩ ትብል ፅሕፍትላ ኣንብብዋ እንታይ እዮም ዝብልዎም ነቶማስላም ቶማስላም ኣፍኩም ትሕዙ እንድሕሪ ቮት ክንገብር ኮይና ግን ምስ መሪሕነት ኢድኩም ተልዕሉ። ግን ርኢቶ ኸይትቡ ኢድ ኢሳያስ ወይ ከዓ ኢድ ናይ ገለ ርኢኹም ኢዶም ሓፍ ከብሉ ከለዉ ምስቶም መራሕቲ ኢድኩም ሓፍ ተብሉ ይብልዎም ማለት ኢና። ስለዚ ሕጂ ህዝባዊ ግንባር እንታይ ገይሩ ማለት እዩ ንኩሉ ንኩሉ ናይ ህዝቢ ኤሪትራ ድኹም ጎኒ መዝሚዝዎ ዛት ኢዝ ዋይ ና ሕጂ ንሕና እንታይ ዝበሃል ማለትሲ ጸላእ እዩ ንብሎ ዘለና ሶ እምበር ነቲ ጉድለታት ናይ ጀብሃ ከነናሕስየሉ ስለ ዝደለና ኣይኮነን። ካልእ ድማ ጀብሃ ከም ሓይሊ ሕጂ ዋላ ሓንቲ ግዳይ ምሳና ስለ ዘሎ ብዚ ንዕኡ ብዙሕ ኤነርጂ ከነጥፍ ኣድላይ ኣይኮነን ንምባል እዩ ማለት እዩ። ብዝተረፈ ማይክ ንድሕረ እዩ ዘሎ። ኦኬ እሞ መናሎት ናይ መጨረሻ ሕቶታት ገበል ኣለካ ዶ? ገበል እዩ ነይሩ ሕቶ ሕቶ ዘለኩም ንገርኒ ሞ ኦኬ ሻዶን ካልእ መናሎ ሕቶ ዘለዎ ድሓር ክንዛዝም ናብ ርእቶም ኣሚቸ ገበል ሓቲት እዩ ስኻይ ነበርካ ኦኬ ሕራይ መን ኣሎ ሻዶ ሕቶ ኢሉ ኣሎ። ኦኬ ኣዱሊስ ኦኬ መን እዩ ቅድሚያ ዘለዎ ኣብ ሪጋ ካብ ሻዶን ኦኬ ሻዶን ኣዱሊስን ተከታቲልኩም ሓዝዋ ኦኬ ራይሞኩም ውን ኣለካ ራይ ሰለስተ ሰለስተ ውን ኣሎ ኣርባዕተ ሰብ ሕቶ ሒዘ ኣለኹ ኦኬ ቀፅል ሻዶ ኣዱሊስ ተዳለው ሌትሚሰይ ተዳለው ራይሞክ ተዳለው ይኹም ሃራ የቀኒላ የቀኒላ ባ ሰላም ብሩካት ሕዋት ኣነ ክልተ ሓፀረ ሓፀረ ኣቢለ ሕቶታት ነይረናኒ ብዛዕባ ህዝቢ ከበሳ ናብ ንእሳያስ ዝሰዓበሉ ምክንያት ኢሳያስ እዚኦም ጀባስ ናይ እስላም ውድብ እያ ኢሉ እምኖም ዛረብ ስለ ዝነበረ ከምኡ ኢሉ ክውሕዝ ጀመረ። ሓንሳብ ሞ ሕተይ ካሓትት ሞ ክትወርድካ ዊሳም ሓንሳብ ሕጂ ከምዚ እናተብል ፀኒሕካ ክብርሓው ግን ኣነ እንታይ ክሓተካ ደለ ጀባስ ኣይገበረቶን ዶ ማለት ሽም ሓቲታ ካብ ኣዲስ ኣበባ ስለፉ ዝመፁ ነበሩ ተምሃሮ ዩኒቨርስቲ ኣይቀንፀለትን ዶ ብሽም ሃይማኖት ከምዚስ ናብ ህዝባዊ ግንባር ከስዕቦም ዝኽኣለ ጉዳያት እቲ ምቕንፃል ተግባራዊ ስለን ዝነበረ ዶ ኣይኮነን እዛ ቀዳመይቲ ሕቶያ። ካልኣይቲ ሕቶ ድማ ኩሉ ሕጂ እቲ ፀገም መፂ ደሎ ኩሉ ናብ እስያስ ዚና ከነብሩ ዶ ግድነት እዩ ምክንያቱ እሱ ዲክታቶር እዩ። ግን ከ ስለምንታይ ና ተጋደልቲ ሓላፍነት ነይነሰክሞም ብምሉኦም ተጋደልቲ ምክንያቱ እስያስ በትሩ ተጋደልቲኦም ነይሮም ተጋደልቲኦም ሰብ ብጭፍጭፉ ነይሮም ተጋደልቲኦም ሰብ ቤፅሕፈት ኮይኑ እዚ ተጋደልቲ ካ ጭፍጭፍ ስጋዕቲ ማሊ እዞም ብ94 ኣብካብ መሓባር ተበጊሶም ተረሸኑ ስንኩላን ክርሸኑ ከለዉ ተጋደልቲ የጣቕዑ ነይሮም። ሕጂ ተጋዳላይ ኣብ ነነብሱ ዶመዝ ምስ ዋሓዶ ኣብ ነነብሱ ምስ መፆ ንእስያስ ፍቅ ክብሎ ጀሚሩ ሕጂ ከ ለውጢ ከነምፅኢና ትብሉ ዘለኹም ተጋደልቲ ፅባሕ ከ ኣይተስጉእን ዶ? ምክንያቱ ቅድም ህዝቢ ክጭፍለቅ ከሎ ስኢልኩም ትሪኢ ነርኩም ሕጂ ግን ኣብ ነብስኩም ምስ መፀት ንእስያስ ዝሰቐምኩሞስ ሕጂ ኸ ህዝቢ ብምንታይ ክኣምኖ ካኣምኖ ነቲ ተጋዳላይ ሻዶ ሕቶ ጥራይ ኦኬ መና ኣሎ ነክስት ኣዱሊስ ኣዱሊስ ይሕተት እሞ ኣምቺ ኣወርደኒ ሞ ቀይሕ ከይትበና ኣወርደኒ ኦኬ ያ ሕቶ ጥራይ ወ ርእቶ ክስታይ ተብል ኣለካ ወዲያ ሕቶ እዚአ ኦኬ ሻዶ ወዲእካ ዲኻ ክንቅፅል ናብ ካልኣይ ሕቶ ክልጥያን ሕቶ የንወደ
ራይ ኦኬ ሬዲዮ ከወርደልካ ማለት ኣብ ሬድዮ ማይክ ኣለኻ ኣብ ማይክ ኣለኻ ሬድ ክበካ እምበር ወሬድ ኣበኒ ማለት ራይ ከይትርስዓኒ ማለት እዩ ኦኬ ኦኬ ራይ ሬድ ከይትበኒ ምስ በልካ ስከመይ ገረዳ ከወርደካ ክብል ፀኒ ሓራይ ኣዱሊስ ኣለኻ ዶ ኣዱሊስ ኣዱሊስ ሃሎ ስማዕ እንተሎ ሓራሪ ኣለኹ ዶ ኦኬ ኣለኻ ወ ኦኬ ኣለኹ ኣብቲ ናይ ዓንቲ በይ ክትገልፆ እንከለካ ደንጉ ኣቴ ማዕለሽ ግን ክትገልፅ እንከለካ ኣብዚ ናይ ግንባርን ጀብሃን ልክዕን ጀብሃስ ከምዚ ዓረባዊት ጌርካ ምግላፅካ ገሪሙኒ ማለት እየ ምክንያቱ ኣብቲ ውሽጢ ሜዳ ዝነበርና ኣካላት ነርና ብዙሓት ማለት እየ ስለዚ ሲ እቲ ሓደ ንፁር ዝኾነ መደብዕዮ ዝነበረ ኤርትራዊ ውድብ ኮይኑ ዝቃለስ ዝነበረ ሲ ከም ዓረባዊ ጌርካ ምግላፅካ ሲ እዚ ናይ ምፍልላይ ኮይኑ እዩ ዝረአየኒ ኣብነታት ክበካ ይኽእል ኣነ ከምዘይኮነ ክሕብረካ ይኽእል እየ መጨረስታ ድሕር ደሊኻ ግን ክሕብረካ እውን ዒራቅ ክሕግዝዎም ከለዉ ንጀብሃ ኣብ መጨረስታ እቲ ስነ ሓሳብ ናይ ዒራቅ ማለት ናይ ሕዝቢ ልባዕሲ ዓረብ ልእሽትራኪ ኣብ ኤርትራ ንክኣቱ ምስ መፀ ኣትዩ ምስ ተፈልጠ ጀብሃ ሒዛቶ ነቲ ኣካል ምስ መፅሓፉን ምስ ገንዘቡን ዝመፅእ ኣካል ሒዛቶ እዚ መደብ ዕዮ ናይ ዓረብ ኣብ ውሽጢ ኤርትራ ከገልግል ኣይክእልን እዩ ብምባል ምስ ተተሓዘ ዒራቃውያን ወይ ኣውፅዎ ወይ ተሓገዝ ጠጠው ክነብለልኩም ኢና ምስ በልዎም ጠጠው ኣብልዎ እምበር ዝሓገዝ እዚ ምስ ናትና ምስ ኤርትራ ዝኸይድ መደብ ስለ ዘይኮነ ብኡ ምክንያት ሒዞሞ ስለዚ እዚ ኣተሓሳስባ ዝነበሮ እዚ መደብ ዕዮ ዝነበሮ ውድብ እዩ ስለዚ ሓደ ክልተ ገለ ወገን የመናዊ ዝኾነ ኣተሓሳስባ ክነብር ይኽእል እዩ ግን ዝነበረ 95 ካብ 100 ወይ ክሳብ 100 ካብ 100 ከማን ክብለካ ክእል ሓደ ንፁር ዝኾነ ኤርትራዊ ዲሞክራሲያዊ መደብ ዕዮ ሒዙ ዝጓዓዝ ዝነበረ ሲ ዓረባዊ ኢልካ ክትቀይሮስ ኣነ ብዚኣ ይገርመኒ ብሎ ሞ ብኸመይ ካብ ምንታይ ተበጊዝካ ኢኻ ኣብቲ ቃልሲ በዓልና ስለ ዝነበርና ስካብ ምንታይ ተበጊዝካ ኢኻ እዚኣ ምፅኢኻ ይቀኒለይ ማይክ ፍሪ ቴንክ ዩ ኦኬ ቴንክ ዩ እንታይ እዩ መብዛሕቲ ግዜ ሰባት ኣይሰምዑን እዮም ስማዕ ኣለዉ ስማዕ ኣለዉ ስማዕ ኣለዉ ኦኬ ኣይሰምዑን እዮም ሰባት መብዛሕቲ ግዜ እንታይ እዩ ዝረብ ኣሎ እንታይ እዩ ዝበሃል ኣይሰምዑን እዮም ሓደ ሰብ እንድሕር ዝፀልኣካ ኮይኑ እተን ዝፀልኣካ ጥራይ እዩ ዝዛረብ እዚ ወዲ ሕጂ ካበይ ተበጊሱ እንታይ እዩ ዝብል ፀኒሑ ብኸመይ እዩ ዝዛረብ ነይሩ እንድዒ ህዝቢ ኤርትራ ክልተ ዓይነት ኣተሓሳስባ ኣለዎ ዓረባዊ ስነ ሓሳብን ሓበሻዊ ስነ ሓሳብን የለ ንኣብና ኣንበስ እቶም ኣብ ሓምሳታት ዘዛረቦም ዘባእሶም ዝነበረ ሃይማኖታዊ ሕቶ እዩ እዚ ዝፀንሐ እዩ ኢለካ ስለዚ ሕጂ ጀብሃ ኣይበልኩን ባዕልኻ ኢልካ እያ ተደልኻ በላ ተደልኻ ኣይትበላ ንዓይ ዝምልከት ኣይኮነን ተረዲካ ስለዚ ሕጂ እቲ ዝኸይድ ዝነበረ ሃይማኖታዊ ሕቶ እዩ ዘባእሶም ዝነበረ ክሳብ ሕጂ እውን ሕልኽልኽ ዘብሎም ዘሎ ኢለ ኩሎም ስለዚ ሕጂ እቲ ዘረባ እንተሰማዕኹሞ ፅቡቅ እዩ እንተሰማዕኹሞ ሰሚዕኻ ምዝራብ እውን ፅቡቅ እዩ ብዛዕባ ጀብሃ ንዓኻብ ጅባኻ እትዋ ንዓይ ዝምልከት ኣይኮነን ጀብሃ ብዛዕባ ህዝባዊ ግንባር ኣብ ህዝባዊ ግንባር ኣብ ጅባኸም እትዋ ንዓይ ዝምልከት ኣይኮነን ከም ሰብ ግን ክግምግም ኣነ እውን መሰልን ሓላፍነትን ኣለን እዩ ባዕልኻ እውን እንታይ ኢልካ መጨረሻ ገለገለ ሰባት ሲ ቁሩብ ይህልዎም ይኸውን
እዞም ተጋደልቲ ዝነበርኩም እንታይ ፀገም ኣለኩም? ነቲ ትብልዎ መጀመርያ ኣብ መጨረሻ በዓልኩም ተፍርስዎ እንታይ ኢሉ ኣለና ጆን ብላክ ህዝባዊ ግንባር ሲ ይፅረፍ ኣሎ ሞኒ ንዓ ይብሎ ማለት ሕጂ ትዝሪ ውዒሉስ ወ ህዝባዊ ግንባር እስያስ ልክዕ ብማዕረ ጫሙ ሰሪሕዋ ኢልዎም ኣብ መጨረሻ ከይዱ ማለት እዩ ልክዕ ማዕረ ጫሙ ሰሪሕዋ ኢልዎም። ስለዚ ሕጂ እንታይ እቲ እቲ ንሕና ነምፆ ኣብዚ ሓሳብና ብሓንሳብ የለን ሓሳብና ብሓንሳብ እንድሕር ዘይሃልዩ ሃገር ክንሰርሕ ኣይንኽእልን ኢና። እዞም ኣብዚ ሕጂ እትሪኦ ዘለኹም ልብኹም ምሳይ የለን ኣነ ከዓ ምሳኹም የለን ልበይ እንድሕር ንሓደ ዘረባ ያሲን ካልእ ትህቦ ኮንካ ኣድሊስ ካልእ ትህቦ እንድሕር ኮንካ ያዕቆብ ካልእ ዝምልሶ እንድሕር ኮይኑ ሃገር ክንሰርሕ ኣይንኽእልን ኢና። እዚ ከዓ ትቐንዲ ሽግር ከዓ ናይ ኤርትራውያን ምክንያቱ ሕሉፍ ሃገራውነት ኣለዎ እዚ ህዝቢ ንስኻ ንጀብሃ ሙሉእ ኣብ ሓላፍነት ትወስደላ ሓደ ንህዝባዊ ግንባር ሙሉእ ሓላፍነት ይወስደላ ነቲ ካልእ ከምዘይምልከቶ። ስለዚ ሕጂ ቀንዲ ሽግር ናይ ኤርትራ ከዓኒ ኣብ ኣርባዓታትን ኣብ ሓምሳታትን ዝተለዓለ ብዛዕባ ሃገር ኣየልዓሉን ብዛዕባ ሃገር እዚኦም ኣንድነት እኳኒ ክብሉ ከለዉ እዚኦም ከዓኒ ኣራቢጣ እስላምያ ኢሎም ኣራቢጣ እስላምያ እንድሕር ኮይና እኳኒ ብዛዕባ ሃገር ትዛረብ የለካ ናብዚ ሃገር የለን ሃይማኖት ጥራይ ካልዕልካ ዘለካ እቲ ኣስላማይ ምስቲ ኣስላማይ ጥራይ ክትምልሳ እውን ከለኻ ማለት እየ ኣብን ከለካ ክትምልሳ ናይ ራቢጣ ልእስላምያ ምባል ዓረባዊ ዓረብ ዶ የብለካ እዩ ብእስልምና ምዝራብ ኣብ ኤርትራ ብዛዕባ እስልምና ናይ ቃልሲ ምዝራብ ዓረብ ዶ የብለካ እዩ ኣራይ ሕጂ ኣስላማዊ ስነ ሓሳብን ክርስትያናዊ ስነ ሓሳብን ዘይንብሎም ሞኒ ሕጂ ኣስላማዊ ስነ ሓሳብን ክርስትያናዊ ስነ ሓሳብን እንድሕር ሃሊካ ሃገር ኤርትራ ትበሃል የላን የላን። ስለዚ ሕጂ እንድሕር ብዛዕባ እስልምና ትዛረብ ሃሊካ ሓደ ከዓ ብዛዕባ ክርስትና ክዛረብ እዩ ብዛዕባ ኤርትራ ግን ይዛረብ የለን ክልቲኦም ከዓ ኣስላምን ክርስትናን ከዓ ብሓደ መንግስቲ ክገብሩ ድማ ኣይክእሉን እዮም። እዚኣ እያ እታ እዚኣ እያ እዚኣ እታ ቀንዲ ማለት እዩ። ሕጂ ኣብዚ ወ ሕጂ እውን ኣሎ ወ ግን እንታይ ኢና ሕጂ ክንገብር ዘለና ሓንቲ እታ ሓንቲ ኣገዳሲት ሕቶ እዚኣ ናይ ኣድሊስ በኣ ክምልሰሉ እየ እዚ ሓሳብ እዚ ክሳብ ዘይጠፍአ ከዓ ንሕና ኤርትራውያን ንኽን ኢና ክንብል ንኽእል ካብኡ ሓሊፍና ኤርትራውያን ንኹን ኤርትራዊ ምዃን ማለት ከዓኒ ናብቲ ንቡር ባህልኻ ናብቲ ንቡር ቋንቋኻ ናብቲ ንቡር ብሄርካ ናብቲ ንቡር ያተኻ ተመሊስካ እንድሕርናኡ ተመሊስካ እቲ ሃገር ክትሰርሓ ትኽእል ኢኻ በዘን ክልተ እዚአን እንድሕር ከይድካ ግን እቲ ሃገር ኣይትስራሕን እያ እቲ ሃገር። ስለዚ ሕጂ እቲ ህዝቢ እቲ ዝበሃል ዘሎ ክሰምዖ ኣለዎ እየ ናይ መንገዲ ሃይማኖታዊ ሕቶ እንድሕር ልዒልካ ሃገር ኣይስራሕን
ሃይማኖታዊ ሕቶ ሃገር ኣይስርሕን እዩ ስለዝኾነ እዩ ከዓኒ ሃገር ዘይሰራሕና ዘለዓልናዮ ሕቶ ብዛዕባ ሃይማኖት ጥራይ ኢና ልዕልና ሃይማኖት ከዓ ሃገር ኣይሰራሕናሉን ማለት እዩ ሓውና እንታይ ኢሉ ፅቡቕቲ ሕቶ እያ እዚኣ ኸውን እንታይ እዚኣ ንስኻትኩም ሲ መን ክኣምነኩም ፅሒፍያ ነይረ ዝንክ ኣበይ ኣላ መን ክኣምነኩም እያ ትብል እወን መን ክኣምነኩም እዩ ሕጂ ኸ ንሕና ኣቱም ሰባት ንሕና ንነፍስና ክንሕሉ ክንክእል ኣሎና ኣነ ንዓይ ዝኾነ ሰብ ክኣምነኒ የብሉ ኣነ ክሕሱ ይኽእል እየ ከዳናገር ይኽእል እየ ክሰርቕ ይኽእል እየ ንስኻ እውን ከምኡ እዛ ሕጂ ኣነ ደፊረ ንስኻ ከምዚኣ ከምዚኣ ኢኻ ዝብል ዘለኹ ከምዓ ዓይነት ባህርያት ግን ክትፍጠር ኣለዋ እዛእታ ትረኣየካ ነገር እታ ትረኣየካ ነገር እዚኣኒ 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 እያ ኢልካ ንነፍስኻ ባዕልኻ ክትሕልዋ ክትክእል ኣለካ ተቐዳሚት ንሕና ንቃለሰላ ነፃ ሰብ ክኸውን ኣለዎ ሰብ ንነፍሱ ክቃለስ ኣለዎ መን ይኸኣምነኩም ህዝቢ ኖኖ ህዝቢ እንታይ ኮይኑ እዩ ዝኣምን ኣክንዲ ዝኣምን ነፍሱ ዘይከላኸል ኣክንዲ ዝጉተት ስለምንታይ እዩ ዝጉተት ህዝቢ እንታይ ኮይኑ እዩ ዝጉተት ኣነሲ ካብ ሰማይ ንዓይ ተቃወም ዝብል ሕጊ ዝመፀኒ ኣሎ ድዩ ወይ ድማ ኣነ ሕጂ ንበይነይ ካብ ሰማይ ዝወረደ ተዛረብ ዝብል ሕጊ መፂኑ ኣሎ ከምዚ ኣነ ዝዛረባ ዘለኹ ስለምንታይ ኩሉ ህዝቢ ዘይዛረብ ከምዚ ኣነ ፅርፅር ዝብላ ዘለኹ ስለምንታይ ከማይ ዘይከውን ስለምንታይ እዩ በዕሉ ኢሉን እግሩን ዝእሰር እየ ናይ ህዝቢ እዩ ተኣሰር ዝብል ሕጊ መፅዎ እየ ናይ ህዝቢ እዩ ስለዚ ኣብዚ ንሕና እዚ ተዓዛባይ ኣብ ጉዳይካ መቐዳማይ ነዚ ንብሎ ዘለና ኣኼባ ኣብ ዝሪክ ትፀውዕና ኣኼባ ፀውዕና ኣኼባ ኢልና እዮም ክንደይ ሰብ መፅኦም 10 ሰብ መፅኦም ኦኬ ኣብ ዝሪክ 3,000 ህዝቢ ኣሎ ካብዞም 3,000 ህዝቢ ከዓኒ 10 ሰብ መፅኦም ድሕሪ ህዝቢ ብዛዕባ ዓዱ ዘይግድሶ ኮይኑ ብዛዕባ ጉዳዩ ዘይግድሶ ኮይኑ ብዛዕባ ህይወቱ ዘይግድሶ ኮይኑ ናቱ ጉዳይ ናቱ ጉዳይ ስለዚ ሕጂ ባህርያትና ንሕና ንጉዳይና ክንከታተል ኣለና ንሰራቂ እንድሕር ኮይኑ ሰራቂ ናይ ምባል ትኽእሎ ብትብዓት ክህልወና ኣለዎ ንሓሳዊ እንድሕር ኮይኑ ሓሳዊ ናይ ምባል ትብዓት ክህልወና ኣለዎ ንመዳናገሪ መዳናገሪ ናይ ምባል ትብዓት ክህልወና ኣለዎ ሻርነት ወገንነት ቲፎዞ ሃይማኖታዊ ኾንካ ፀግዒ እዚ ከዓኒ ሕማም እዩ ኣታ ያሲን ዘይ ትገድፈና እንታይ ገርና ካኢና ዋ ሕማም ኣለካ ድ ወለ ስለዚ ሕጂ ካብ ዓንተ ባያት ሒዝካ ኳ ኢኻ ነገር ደሊኻኒ መጀመርያ ዝበልካ ናይ ኢትዮጵያ ባንዴራ ሒዝካ ክትመፅ ኢኻ ይልካ ስማዕ መጀመርያ ኣነ ኢትዮጵያዊ ይኮንኩን ስኻ ብዛዕባ ኤርትራ ከተምፅእ ስቕበል ኢሎምካ ይትበል
حسوي ودبات دحن يغمر غبرو ياسينا خا بليز بروفوكا يتغبر ترى غامي تكست صحو زلغات بروفوكيشن اوكي دحن ناكسا تكرم ياسينا حسوي سرولو ريد هبو بليز هو ياسينا سنا ساعات غبت تدري هاب غزو ممكن اتا كحف صبره نو صبره وا تاي ودبات بقى تقال حسابك حصر بالك تقال لمو انا تخستان كيد نبت كسال حتو اوكي ودبات حزا مايك يا ثانك يو سوري كبراتو نحنا اذا هجي نغبروا زلنا قاسي نيدخل حاسوتنا نيدخل وغنتنا نيتحمق بهلنا نيتي كفو صراحنا وصيتي سب ود سب اتز زرو يزعصد اتز زرع سرناي ندحر زريخه سرناي تعصب طاف ندحر زريخه طاف تعصب خرداد ندحر جيركه خرداد تمص سلازي هجي اتي زنبره ناتا اسرارها وصيتو ازي هجي زلووي ازي هجي زلووي تخكلي ها يوسف جبري هوت نتايلو مقنجاو يلو نزي يله نغر مقنجاو نزي يله نغر محساو نزي يله نغر مصبا نزي يله نغر تاشمت غوا سلازي كابزي كون وصينا نفسو كفسب بزعابا هاغورو بزعابا غدايو كمايت لعلن تحتن كبل كولالو انت زي كوينو ايجشنيني ندابركا زخيد هاغر تسرح يله زي ايجشنيني زبحل بحلي كايطفه زعر نغر يله سلازي يا ثانك يو امكي سوري اوكي راي نيكس مليونيرو ماني زلو اوكي قبل حاتيتو لكمني فورو ماني خا اتسميدي اتمي كلتا سبات يلو منيرو رايموك اوكي رايموك قتيلو فورو دحرت ناي مقرش حتو يس اتسميدي مثلني نيرو او ناي شادو اوكي اي شادو ايتم لستني بلالو هتو يا ابتناي ادوليس خاطو كيركا صنيحكا ودبات اسكين جاكوب دخني بو نتا ناي شادو جاكوب اوكي جاكوب اوكي هيدا نورمال حرا اوكي ادوليس الله حدا مغبر لي ممزحتو غزي نتايو صقمنا ابزي اكو يا تمز تا حسابك ناي مغلاصنا صنت بحالنو نتايو جاست حدا اريتراوي بزعبا جبهه حدا اريتراوي بزعبا شعبيا ننناتو رؤيتو خلو ويخي جبهانا اسلامي نيرو دحريلو حادثة كن حمم يبلنا ابو كويس اقام زمتس مبزحتو اقزي شقر ابو اي زمتس شو انتاي نخوون اكن دخمنا يولكو رؤيتو كيت ازي اي فلتاني اني جبهه فلتات يبلوني الكاشيلو لكن دو تبلو مبزحتو اقزي اب قريتشتنا اتو مالتي نحنا كم حبرة تسب هيمانوت مبزحتو اقزي مسارحنا اي بوليتيكاي زخوو اب عدنا غا تسريح اللي نزخ خحدو زخ السب يلا سريحهم اليوم كلو ابو حج انتاينا نخوون مالتي توم هزبي مسارحينا نخوون نبرت نخوون نبرت نخوون نبر دحر قال اي كينات عالم دحر قال اي كينات عالم اذا شجر زين تزي هلو نيرو اب ايرترا اذا ني هيمانو شجر تزي هلو نيرو اب زغل واطي زوتو نجر اي نبر نزخن كحدو اي نخلني نا مالك نزخن الرمو خابو تماهيرنا خن الرمو تراي زلمنا نبر كن كحدو اي نخلني نا لذي دحرس
قال اي كينات عالم ات كريستيانن ات مسلمنان مننتي نيرو حب هاي مانوت حاليفوسي مننت يم كم مننت مسارح غيرهم يم دت قملو نيرو سلازي اذا خا كساب حجي نريو لنا مالتي نزو خن كحدو ينقلنينا خليك بايرترا امول عالم امول عالم زلوي ازي سلازي حجي تقاضي بحرنة إريترا أوف كورس نسلام زوكل ود باي نبرا جن كم مسارحي تقاملو كم زنبرو أبتا مانفيستو ناي هزباو جنبار تو ماسلام كتيلو منادو حاريدو منادو غالة دو غالة تبل أبا أختر إياه تخيليها زي حاونا ون مسأة التأساسر حطو يحاتي تونيرو تقاضي التسي من كأمنكم لومي أمن بسقم سلازم مسأة إلو تقال إتخاء توم أسلام كون وتم دك خبسة يقتلوا من روميم سلازسي هزبا وقنبا مخني ينيرو إلو مالك جاست خمنات كار إتو كتب التخيلي خا أي ديس أغري مساخا أي ساما معني هزبا وقنبا زغوبرو زنبرة مخني أيكونن مخني أيكونن زخون يكون مخنيات كتم تسألو أي تخيلني خا عماتي عماتي هزباو قنبار ولا خم إيلو تخوينو نعمز نعمز كتعمون تزي كوينو حق سلزنا براي كونا نمعال كيدانو خفلو أم مقتال انت عينة الرأي ويا بترئيتو انت عينة الرأي خمزونا ورو محمد برهان بلاتا حق كلتشان عثر سلستان ورح خلتا دي أثرت أربعة ورحة خلت أزقو برو انترفيو كتر إيو تخي إلي خامالك تقادلتي أبنو بسخم مسمس أكم تقادلتي كوا يم مجم مرتاز تبدل أبزها قرزي قدم تقادلة إز تبدل سبالو دي أيناي علي ها كال انتايو اتناتنا كالتشر ويتناتنا بحل غوينوزس أنحي سباتسي هزبي حزب برق قد متقادلت اي تبدل ها ولا سي ساستر اي تقادل اي من يتقادل اي كو انا ايرد انني حدا غزي انتايو ابو دحان حدا كالتشر الله حدا كالتشر الله انتاينا نبل حجي جي 50 نكو ام نفسو مسمس اتومي زبحال زرب الله حجي انت خا مالتي نسخه راتيتك خالو اتك حلو خا تدل مالتي أبوليتيكا زخون نسب أمون أيكونا زخون نسب أمون أيكونا انت خاد أتقبر دنكلي خاد تقبر دنكلي خاد تقبر مبر أها زوم تقادلت أمونات أيكونا زوم أقول قلت قن أمونات يوم كتب لا يتخيلني خاد جي 15 سي نهزبهم مسواتي كفيلهم هو كخون خاليو ياسينا كم خخون خاليو جن impossible حدث مخالوت مسوات خخف لايك إلني كم خ مثلا ناي خالي كم خ مثلا ناي خالي جن سب انت سب عايز هو أني انت سب كسواء زح سب انت ليو عشاي مالك سلازح الجنتايو نحنا we have رأسنا خنكالا خل علمنا رسخون تخالا خالو رسخون مغنياتو زسين مالي ما انت ولدك عرايكا جمالكا تكفل تخيلي خا ما انت سب سب قد زسين حد عينة واقا يزلونا ما انت سبات تخفل اي تخيلي ميخا سلازي كومو اي سرحن يزولوجيك زي مع الاسياء زبال علو اقبع كن قد فوقن كألال لنا حجري اخا توم جي 15 نروحهم እት ህዝብ ከአን ረብሑኡ ጠጠው ፖለቲከኛታት ንረብሑኦም ህዝብ ንረብሑኡ ወታደር ንረብሑኡ ተማሃራይ ንረብሑኡ ከምኡ ጌርካ ያ ሃገር ጠጠው ትብል ሶ ብከምኡ ዓይኒ ክንርእዮ ክንክእል ኣለና እምበር ተጋደልቲ እሙናት ኣይኮንኩምን ሕጂ መን እመኖም ይልካ ንምሳሌ ንያቆብ ተኣምኖ ኣትግደፍና ዋ
እዚ ንያቆብ ኣሚንካዮ ናትካ ቮት ኢኻ ትህቦ እዛ ድምፅኻ ትህበኒ ፀሊእኻ ንኸዓ ድምፅኻ ትኸልኣኒ ካብኡ ሓሊፍካ እንታይ ትገብር ዋላ ሓንቲ ካልእ ክትገብሮ ትኽእል ነገር የለን ማለት እዩ ሶ እዚአን እንተን እንታይ ዝበሃል ኣነ ክብለን ዝደለኹ ማለት እዩ እታ ናይ ተጋደልቲ ናይ ገለ እታ ናይ ኣስላም ናይ ክርስትያን ናይ ጀብሃ ናይ ሻዕብያ ከዓ በጃኹም ሰባት ብዛዕባ እዚ ሃገር ብዛዕባ እዚ ዝሓለፈ ታሪክ ነናቶም ርእቶ ክህልዎም ተረ ማለሲ ክንፃወሮም ክንክእል ኣለና ኩሉ ኣነ ይኹን ካልኦ ዝህብዎ ሓቂ ማለት ኣይኮነን ምክንያቱ ሓደ ናይ ሓበሬታ ዘላ ሓላፍ ዘላፍ ኣሎ ካልእ ሕጂ ንምሳሌ ብዛዕባ ሻዕብያ ክትዛረብ ከለኻ ወይ ብዛዕባ ጀብሃ ክትዛረብ ከለኻ መን እንታይ ይብል ይርዳእካ ኣብኡ ከሎ መን እዩ ዝቃወመካ መን እዩ ዝድግፈካ ኣብኡ ከለኻ ትፈልጦ ማለት እዩ እዚ ማለት ከዓ መብዛሕትና ናይ ገዛእ ርእስና ርእቶ የብልናን እንታይ ደኣ ኦሬዲ ገሊኣቶም ዝሃቡና ናይ ሰብ ርእቶ ወይና ሒዝና ንኸይድ ተቐንዲ ሽግር ዝኸውን ዘሎ ከዓ ነፃ ንኸውን ስለዘየለና ኣነ ሕጂ ምናልባት ሓደ ሰብ ብዛዕባ ሓማስን ወይ ብዛዕባ ሓንሰባ ርእቶ ይህልዎኖ ከምዛ ንዓንሰባ ወክል ዝበሉኒ ሴፍን ጉራዴን ኣልዒለ ክከላኸል ከም ንሓማስን ተኸባኸል ዝበሉኒ ሴፍን ጉራዴን ኣልዒለ ክከላኸል ይበኣስ ማለት እዩ ግን ንነብስኻ ክትውክል ነብስኻ ወክል ነብስና እንድሕር ክንውክል ጀሚርና ሽዑ ጥራይና ናይ ብሓቂ ነፃ ዝኾነ ሃገር ክንፈጥር ንኽእል ታንክዩ ማይ ፍሪ ኦኬይ እምበር ናይ መጨረሻ ሰለስተ ሕቶ ክነተኣናግዲና መን እዮም ዘሎ ራይሞክ ፎሮ ከምኡውን ኣርደልጋሽ ኣይ ቲንክ እወ ኣርደልጋሽ ይመስለኒ እወ ያ ኦኬ ሰለስተኹም ድሕሪኡ ናብ ርእቶ ክንከይድና ኣጋይሽና ፋኒና ነዊሕም ፀኒሖም ኦኬ ካብ ራይሞክ ሃዘ ማይክ ባይዘወይ ኣብዚ ከለኹም ሓሙስ ፅባሕ ፅባሕ ማለት እዩ ወይ ከዓ ንዩሮፕ ዘለኹም ሎሚ ማለት እዩ ሓሙስ መዓልቲ ሰዓት 8 በርሊን ፍረ ሰላም ጋሻና ኮይኑ ከምሲ እዩ ፍረ ሰላም ሙሴ ስነ ጥበባዊ ፍረ ሰላም ሙሴ ካብ ኣዲስ ኣበባ ጋሻና ኮይኑ ከምሲ እዩ ምሳና ምስ እዩ ኦኬ ቀፅል ራይሞ ሰላማት ስማዕ ዘለኹም ኣሎ ስማዕ ዘለኹ ኦኬ ታንኪ ኦኬ ፅቡቅ ያቆብ ትገልፆ ዝነበርካ ድም ወደባትን ኣብ ብዙሓ ኣሎ ወዲሰብ ኮ ክሰማማዓኩም ንኽእል እዩ ኣብ ገሊኡ ከዓ ንትህብዎ ብሕልፊ ከም ታሪክ መፅሓፍ ዘልፊ ኮይኑ ናይ ግድን እዩ እዚኣ ኣይነበረትን ክብለኩም ሕልፊ ወደባት ትብሎ ዝነበርካ ሰውራ ኤርትራ ዓረባውን ክርስትያናውን ኣይኮነ ዓረባውን ሓበሻውን እዩ ርባ እቲ ህዝቢ እውን ኣብ ክልተ እዩ ዝምቀል ህዝብና ከም ዓረባውን ሓበሻውን ኣነ እዚ ተርሚኖሎጂ እዚ ንመጀመርታ ግዜ ሰምዖ ዘለኹ ቀዳማ ነገር ህዝቢ ኤርትራ ክርስትያን ኣለዎ እስላም ኣለዎ ሰውራ ክላሓል ከሎ ከዓ በቲ ዝውፃዕ ዝነበረ ሕብረተሰብ ብኡኡ ወፂኡ መብዛሕትኡ ከዓ እስላማይ ነይሩ ማለት እዩ በቲ ዓቕሚ ዘፍቅዶ ይቃለስ ነይሩ ነቲ ክርስትያናዊ ሓይሉ ከዓ ኣቃሊስዎ ጎነፃዊ ሰብ እዚ ካልእ ዘምፆ ጉዳይ ድሓር ወድባት በቲ ኣዘልዩ ዝምልሶ ዝነበረ እቲ ስኻ ዝበልካዮ ዘይክውን ኣነ ኣብ ከምዚአ ነይረ ከምዚ ርአ እዩ ዝበለ እዚ ከዓ ጌጋ ኣይኮነን ዝናብ እዚ ባህላታት እዚ ኣብ ጁባ ካኣትዎ ኣብ ስታይ ካኣትዎ ዝብል ኣተሓሳሰባ ከመይ ጌርካ ድኣ ካብ ስዊዘርላንድ 1ሰርተ ሰባት ጥራሕ መፅሙና ካብ 3ለስተ ሽሕ ትብል ዘለካ እቶም 1ሰርተ እዚ ዓይነት እዚ እቶም 1ሰርተ ሰባት ዝመፁ ኸውን ብዙሓት ራይሞክ ሶሪ ኢሉ እዩ ስለዚ ናብ ሕቶካ ቅፅል በካ ተወዲኦ ኣብ ተወዲያ ተኣፀ እወ ኢሉ እዩ በቃ ኣነ ሰሚዐዮ ኣለኹ ንሕና ሰሚዕና ኣለና ስለዚ ናብ ተሕቶ ቅፅል ኣረ ናብ ታሕቶ ንክድራይሞክ ድሓን ሕጂ
انا زي زلو متاي قدام انا غير اتي قال شي زنبره الرابطه الاسلاميه ذا الحركايه وعند الناس تقولوا زنبركا الرابطه الاسلاميه شمي مناطنت اريكرا هاي قالسني المحور عند الناس تاع مسحبا ايتوبيا تشنايلو قالسني ابز رابطه من نيرابي تعزيز القفو والعبارات وذي كونقا وزحب كريستيان نيرو أما حبر عند النتكا أسلام نيرو سلذي ولا بي كريستيان بإسلام كتحاسبو أي تخلينيخا أنقايدو بحرباون حبشاون نيكا سلذي إتي أبها لأخني بالكلنا نحن أتي ترمونا لجي نمتعو أم منتاي نمتصحيو يزيز البعض لكي ابتداب لحرنت إريترا قدلتات كل وخيري أبتدابنا كم تقالينا يا ويقال زي كونا إسقاء تريفيرا نستهداني أبجبها خمزيني يرتبل سني أبتماني فيستونا يزباكم بار أيوه رايموك ريخا زيندي نزكوي حتو زلوكم نقارو نمو كالتفنا ناب حتو حتى أنا جدنا نابر إيتوخن كايد كويلن يركو سلازي ريتو زلوكم سفح زبالة جيزيخ وهابكم يو أفتر إيتو تقلصوا حسابكم حجي نوتم حتو زلوهم كارتفنا تانا جدنا خنفانو مماغاشنا دحرنا بريتوخن كايد كهلو يمكو أبزو خوف إلوم كسوم عايمو أوكي واقع أنا أفتر أي شانستان كزارب يه لنا تحطي ملسا اللي إقاب أخر لخا بحتر زبالة كم انتا إيتي كيرمونولوجي أو سخاذ اللخا عرباون وحبشاون ويكا أسلاماون كريستيانون ويكا كريستيانون أسلامون كذا أخينو تقول دا إريكا كباها كسولو أجلنا أبها لاس كمئي إذا أترحم الله سلح لحا أنا أخينا يريكا تاتم أوكي هاراي موناي فورو لغادو فورو زنكست دحريو أردلغاش دحر آسينا غايشنا فانينا نابكستخن كيرينا نابريتو أوكي فورو هذا مايك اوكي سمع الله دي اوكي ملكه فور لي بسمعت لي اوه اوه ثانك يو امجي ناتي حتو ان يعقوب طيب ارتيني حزب غمبار تجبر انا جبنات انت شمسي توزعوا دك خبر سايوم الكان الكان بيني معك أني ودك خبزات والكلها أوكي كاب سواني عن زبخة بسواء عن سلستن سكا سواني عن حدا يس دك خبزة كم توزعوا تصبوا أفلوطة يكونون جن فلتينا بريهريو جن بزيكا راشايدا معرخة من نبر إدفلت بمنتاي ملكي حدا أبتمود هذا جن أقدر قبل فترة يكون لي كونكم جن كم حاسة زي أمريكا في زواج خم حتى كونتن أبتني عرب حاجة زبها لاب صورة إريترا كلهم كتر الدول لكم تم بجبري وي بنبرد حجز ناس نبرو أبيراق زنبرن أب سوريا زنبرن حزب البعث بحالي زيهم كا بتحساس بوا نعم مسلمنا زخوانة متأسارة يقولون ناي شعي ويكا بعرب شعي بهال ويكا ناي لينيزم سن حساب زنو ورم سواتيو ويكا منقست ويكا بارتيو زحوكو زنو زنو ورم سلازي ابتشعو قزية ازي حجي تريوود اللهم بعض شعي زلو ناي وهابي ويكا اخرارتي اسلام ويكا فولي ناي مسلمنا داشم اي نبرم كم مرة داتا زياري إيتا جنتا ملسي دليا دلوغو تايو بمن تايو معكانهم عاكينكم دك خبسا ترعيب دقطول نيرو كتول كلها بمن تايو معكاني أوكي أنا خبرتا هي بانيني معكاني خمس سوي كزارب جنتا يو انتايو معكاني سلو دلوكم دك خبسا ترعيب دقطول نيرو كتول كام ماس عامة مرس سيقع ماس عامة مرد كا انت قلزكم ماي حايش تانكي وماي فري اوكي سمع الله خذه
يسمع الله مجمّرة تاريخ هاي كونان جليسنا تاريخ هاي كونان يسمع الله هندي مش هذا حدا قبور لي قال لك خبسات رايك اي بلنان مالتي نمسال خم ابنت زوم منكعن يمينن الله نو توم يمين لك حماسيني نو يم زبهالو ولا اسماتهم ود اختريا خلخا مالت توم منكع خاني لك اكلو غزاي هذا لوجيك جن الله هذا لوجيك الله ولا زباو غنبار ام مسراتو نمنتاي الناينا مسريتنا يم زبلو توم اسلام توم كريستيان توم دك خبساسي ابجب هاي يقتلونا سلازلو إلهم يم نهزب أو جنبار أنت شو مغير أمم مالت مسرت وخلوا كم بروباغاندا زيت كم لزنا برو نسوي مالت هجى نت مرحنة أت كريستيانوي حيلي وي أت مسلم أسقاي نبرن أب نهزب أو جنبار أب نهزب أو جنبار أت أسقاي زخون نحد حدوم يم مالت كل جزية تهلخ تاب بوليتيكا وسلطان ديانيرا اب احج نحريخا ومسرتو اتوم نحد حدوم توم دك خبسا يمني روم مالت حج نتوم دك خبسا نتوم ايرتراين اسلام كريستيان نيلو فلاليوم وريد اب اوزحت اقامين ورومن مالتي نتوم دك خبسا خاء بوراجاتات فلاليو بوراجاتات فلاليو مالك سلازي حجي إذ باو قنبار نروب حقو ويكا أن سلطانو أسقاء زخونا سبيو إذ قتلو دس قوة زنبورها إتوم دك خبسا دا أمبر إتوم دك إتوم دك متحدسي جاست مسارحيو منيرو ما في إذ باو قنبار بزوح باور أين ورومن نالبات قلتهم دك مبرقاو ما تحت قروب تاشم نيرهم خون خون ليهم قل نيسياس دسقو اي نبورون مالتي كالي ارتي نحنا هي بنايو زلنا حساب قدنا يكونن سبات كسام امرو نحرقينا حجي نالبات توديبو حدا دايناميك كفتر زي مخالو انت زي كوينو اتي سلاماوي وقن كلو دارغا تقاوما يخطب له تخيلي ها وحدات قديفكا وحدات قديفكا مبزحتو اتسلاما وغن تقاوما يو سلازي نينا اينا دا حجي كنفات حزل لنا مست سرعات نتي ناتيو ناتيو زي سرعات ناتيو دي زي امتتا اليوم تو ما سلاميهم كموتو زي بلا الرأي زلوو نسوي تقندس اقام كوين زلو مالك لذي انتاينا إلنا هزباو قنبار أنصار أسلام أيكونن أنصار زخوني كنبب وي قروب نقحات زلوو إريتراوي دا أمبر أنصار أسلام غير كامقلاسو تخكل أيكونن إنا يا إلنا زلنا مالتي حج مزيا أبها هلازيا زيد ساما معسف كهلو يخيليو تقام يبلنا نونو هزباو قنبار أنصار أسلام إيو أنصار كريستيان أيكونن كتب لنا تقوليهم كم عينة الرأي أخبرلو يخيليو كم غاي يسمعي بزحاتكم إيلم يكاتو أني إذا كلنا بحدينا تبدلنا زبها لا بها هلا قبول أيكونن قال يبليهم سبات قين تناتهم رئيتون عايز أقام أيكونن تنحنا بس إحنا يوزلنا قين نسيو مالتي خالي نقر من قد دي كبره زدالي زخوني إريترا وحيلي بدس زبولة أقباب كود دبي خيلي أنا خم ناتي الرأي ياقوب الرابي تاخي عرباويان ديو حجة تايو أنا نتايو تقندي زخونا حيلي نمسالة نبلنو نمسالة
حدا زي قرعي ويكاني فاشيشتا وزخون اسلاما وحيلي اب اريترا اندحري منقستو قوينو مجمري عنو توم اسلام كم زي طفي يزفلت ياقوب ياقوب غريتك ورا اللي كانكسكا اتا ملسي ملسي اللي بمنتاي معكاني اخا دك خبزات راي تقتلو ملكا قيرا فون اي السو كله هزبي اترا خبزات راي تقتلو ما خب قلقا وكي خمو خالقا الجد دقام مامو أيوة. انتاي معكاني سلازنا ورا كاي نقال امو دك خبزات راي اي بولكون بل حراي ارجع كمل لك انا اخا انا نغير انتي انا عنده انتي انا عنده اوكي انا فروت انا حنسب فروت قدامه لحركت انا بلينا اي ثينك بمبزحتيو يلوه بمبزحتيو دك خبسا يوم تقاتلهم ويكاز حسين زلو يلو اوكي جاكوب كتب اوكي حدا قدنا يكون انت انا زبل حق دي حسد دي ابو تايز بال كنص ابا صم مجمره دحراي انا نينا يخارمو زدلخو نتخارمو زدلخو اتحساسبا نسوي تاغداس انت اتحساسبا انتايو حزب غنبار انصار اسلام غير كان مغلاصو نعو كحرم سلازدلخو ي نسوخ اتحاريم لو اوريد مالك حجي انا قل ناي تاريخ تاريخ هيكون كن زمهر زلخو وي بزعبه تاريخ هيكون كن زارب زلخو جاستس باغومبار انصار اريتراويان مخانو اسلاما يكون كستانا يبزي قدس اسلام ابزس بقولو معلتي نسلام قتل كريستيان ابزس بقولو معلتي خا كريستيان يقتل مالتي سلازي ابزبزح قعزو ناي حزب باغومبار كا توم كريستيان ده امبر اسلام اسبي امه يفلطون من البات كوينا انت كوينا اذا حجنا يود علي اسلام قليل قليل وما اسلام بيما يكونون رئيس خونا حبريتا يبلين سلازي ازي ناتي تنتناي قدنا يكون نابز تنتنازي سبات كقبلوا خول يوم نزي تنتناون ودق كقبروا يخول يوم قل كابي خامتي خيو ابي لو معقن معقن زبالكوا يبلنا ولا زسخات بنا قوم عقنوا كو خون تقوملو ريفرنس كو خون تقوملو ينخلمينا نحنا اريتريان ريفرنس يبلنا ناي تاريخ ريفرنس يبلنا بحج خجبر زخيل انت زي كوين سلازي سي نسي تي تايز بحال مالت ثانك يو اوكي هراي بقى يا افتي خمزه عنت زلوه ديتيلز افتي ريتوتات خسانت كبرنا يا حيش تنناتنا ريتوتات ابزي خمزي ازبله ابزي يسمع معني تي ديتيل مخنياتو خمزي خمزي يزلو وقليلنا وياتكن الربون خلينا مالتي اوكي دامتشرشا اردلغاش اردلغاش نامتشرشا حتو حتيتكا دحريو اغايش نابري ايتو خن كيدينا مالتي اغايش نختاغيرنا ابو ابتلو ما انت استبهله كاب حجون فلوتيو نابي نابي يتكركم زلو ريتوتات مور استغني بالكم زلو حد حد غزي تصغم ا افتر ماينر نغر كستاين غبر كوينا عند عند نغر ترسيعو نالومي مدب تزقربو ابي زغون قوم نغر قال نيرو ابتن اشتي زغونا زكاتا نغرات اب اخينو القرب يسقا انلو ابو تراي كاين تكر موت خالي تقندي حمرت تحستو نايتي لومي برزنتيشن كيرسا قرب يسقا لخو انوي دحاني هاندلك نغبرينا منالو اردلغاش اردلغاش الغرو ثانك امشي ثانك سلام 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 هو اذا ما تعرفش كومنت اذا حب كارجن سين تحتنا تي خمانتي درجه كيف حاول سجا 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 الى مالتي ان واي جن لحن اي تقارض سو يسمع على خد يقدم سك سلام سلام كلهم هالو هالو اوكي ثانك يو ثانك يو ثانك يو ثانك يو هو حتنا تي نياقوب تخيد سلام يا عبد ما ودبا دما بحنسب ان جنرال كلهم بحبار دما اتحتونا انت يا اب انتوي بزعبنا رابطه قال انت شي مقرب تعيس كان ير كان دي حاجه جينا انا دماتي اب كل تشحن سيلستن دكتور حبته تسفا ماريا مس اوعدتكم انترفيو في جبرن كله شو ذهبني اشتي تقسي نيره مالتي اسو
أبسوسان شون مونتن ناي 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 إيروبا محبر تمهارو خيون حلافي نكايرو خيد نير مستناي ميدل إيست ناي تمهارو ناي إرتراوي عن زنبورو نخرا خوفو مخزارا روبو غالة ملغرة شعو أبتيجي زيتي أبو يولد أبو يولد مارا من قستماي وارسو أو أسلا زنبورو دحريتي أخيباتات غالة ملغرة رخيبو مو مالتيو شعو خابتي معالتتات حالة معالتن تايبلوو هبت ودي بلو مالتي إذي تريوز اللحة جبها زبها الماء ما ودبسي ناي أسلام ودبيو إذي نحنا أيكونان نحنا كريستيان دمه أبزو قلسي زخن الساتف انتخونا لك حمدناتهم ودب كنقبر ألينا صباح نقو معرخ اندناتهم برت مسترانا كندزي برت ألوكم نحنا دمه كندزي برت ألينا لومي كلو تسنبيرنا بحانساب معر مرحنات غيرنا نمرحيلناس كن كنزي تشالنج كنغوبروم نخيل ليلومسي ازاري بوم ماني راه مفتي ديسو اي تقبلو من مالتي ذات حفت دما ابنا زي دكتور حفتز بلاكا زلهو انترفيو هاد غبرات خيل خدا قند تقسي جين انا حجنت قبل دلي كابزا زربان اي سوسان شومونتانا الحريه ابو ولد عبد كان سمع بزح جيزي عبد سلوى الله ما بهزوا غمبارنا ما بهزوا غمبار وايد ما عبد سلفنا الناس عبد انتش من يروى اي سياسي ني كم زوم بعل زوم عبيتي مشالك ابو تقالا سايز نوبرو كاب او مسناتهم مركوس غيرو دخوين نتي حزب كبسا اب نحنان علامانا نيلو مستيجي غاتار زينبرنا يجبها دما أبتناي نحنان علامانا منفستناتو تحيفو دو نتي حزب كبسا لبوخو خصبو فتينو دو تبل ويدما نورمال بعلن تاشمو زغوبرويل كاتي تحسب نزاعت عندنا تي حتنيرا تردي أتكاخد كونتس فاقبر تنكي دمع اوكي تنكيو أردلقاش أنا كنول كسب حجزي أذهب كياري إيتو دكتور هابته ويكا ندكتور هابته ولد أو ولد ماريام زبولو زر نزح برتسب تبو غير سلز فولتو نورمالي نعاي مالك ولا حجكو ابغزانا نزاروبو ام ميديا نزاروبون بوبينو سلازخون انبر كومو عينت الرايات تاعلو الله نسو انت زخون تشغركا كما يصبق نيرو مالك انوكو كوم ايزبل زلهو كوم او نيرو انت زخون لمثاله ناي كريستيان وي كريستيانا او صلوا زلهو وي كريستيانا او ابللا زلهو منغستي أب إرترا أنت زتكل أسلام نخنبرو خشبرو مايكلين أوكي نالبات قلة تايز بحالات كلوا مخل بفلا يبتي بوليتيكا وسلطان قلة كابو حليفو جن كم زلنا يخون كون أي مخلنينا ولاون إسلاماوي بإسلام زت عبلا لما نجست أنت زقبرون بزح شجاري كونن أب السودان ننبر نيرنا أب السعودية نبرو له إرترا يعني أب بزحات هاجرات عربي نبرو له نسون تزخون شجرنا يا ريت كومو نزي إساس كم زمزمزو أواجع داجز أطي كونن ولا كمان إسا أيمين ولد أو ولد مريم قليلهم نقيفهم مالسي أب حجرات سكاندنافيا متي خاصي إريتراس ناي كريستيان حجر عيلكا إلهم نقيفهم نعو جبر ملسخه زتزارو بالله جبها ودم مسغبرو نعاي مالسي كم زي مسارحتهم ريومني قفي عمني قال ما لا يبل اما ودعتاقن هزباو قنبار كتكالن كله مسان سال حساب بخوينو خمزة خلو قال تاتي الزاربي مالتي سلازي ازيتات كلهم بزياء اقريهوهم ايو حجين مسالة هزباو قنبار عم متكال سلازي استحبابره نولد أول دماريام كم زي فتحاو غيروم سبات كبلس ويرئي أي ديس أغري أي ساما معني مالتي مسو فتسيمة أي ساما معني دحري كومو عينة الرأياتات نورمال كاب تحفشاوي ناي تحبرة سب سألواتها تنبر كم حادة كفوء سب مالس خم هزباو قنبارز عينة تكال
كتأكل زخيل سبي ويلك أكتب بلا يتخيل ميفا وأنا مع الموسيقى تسلم كائل كو حزب أو جنبار كمصر تمكلو نورمال تعيش مقبرني يا رامي حجي أنت أي تقندس أجم أنا بيا زسامة مع بزا إيساس أبتا مني خاطب لوزي يماني زهبة إيساس بزيكاس ناي سلطان حمام كان زخون يكون علامه ينورون إزبل نسلطان زمتشي نبولوتيكاوي منكسقات زمتشي إريترا سلزي نبرا يعني إرترا متئمبر أب إتيبيا نيرو تزخون تخونتا ناب إرترا زمس مخنياتو ناي نورون إبل مالتي سلزي إيساس تراي بوسول نيرو إذا كلنا نري أزر لنا خاني رأي ويك أفيجن ناي إيساسيا نقولهم كسبوا وزقوا كل سبات يقتلهم نيرو مبزحتهم كسبوا وزقوا كل زنبورو خا أتم دك أبز باوغمبار أبز باوغمبار دك خبسة عم زقوا ونيرو بخم أي خا يقتلهم نيرو مالتي so أردلقاش أتي ناي ناي حزبنا كنتا ويتي ناتنا ني إيساس مجاعات نيرنا فنبهال نخيلينا خان حضرة تسب مالته تسفا قبر تا تحتوك عمل لي سياخون تا ناي دكتور هابتا اي سمع اخوة ما يبقى ابقى تسألقين كسمع اي مالتي thank you اوكي بقى حجي ودينا لنا حيتون ملسن توديو لو امبار اغاشنا خنفانو مينا مجمرا استي ناي مدمدمي ناي مترشتا معصوي اخستاكبر مدرغبرو لنا مو عسينا ناب ريتوتات كنقصل اوكي مايك بجاكوب دو نجمر جاكوب دحري ودبات ويكا ودبات جمرامو بجاكوب معصو غيرنا خنفانوكم نايب حكي نوح ساعتكم سانات سنحكم بتاعم خاها ناسن مهارن زخونة ديسكشن نيرو لما أنتي يغني لنا بتاعمي ودبات مايك حزا اسكينا قايشنا لما أنتي قزيوم سوي عم نزي اوانا ون مهارنا قداس زخونة تكيو نزي قلت سونا بأمبابا فانو لنا اوكي ودبات كاسلا خافشاوي زي امچو رشتا نيرند توتات بلك زي حيوانتاوي حتو زي عرباوي حتو زي حبشاوي حتو زي بهالا ابزي شقلقل ابي ابي ابيلنوم زي حسابات مالتيو غنا زن حمام زي انون الله خمتن حزباو گنبار سرسر زبلوم زنبره زعلف عمت ازي انون كدها خاطر اي زلوون بزين حسيا مالتي زين ابزيات حبيهم زلو سبات نزي ان كاي سعرنا لك عمتن حزباو گنبار اب چقا ادقيسنا يزلنا نزوم ابزيا انكليل زبلونا زلو دماني ازيومون كسعر طراي زلو بزيك العالم بزيك العالم زوم كم ديوم عينت زوم هجي ام مقرشتا سلاز دخمنا طرايو امبر ازيان ناي مقرشتا استلعلا ازيان كنغدفن يبلنا لك ازيا كلابواي ولا بزيون كنمصي نابزرو زوم هجي زلعلكمو حتتات بلكع كنزارار ولينا ولا من ياسينا ديخا ولاتي كمزيل كاد امنكم مصاكا زبلكاني قال سبات ندير حال انا يدلو يخت موصو ولا عبد الديخا بزعبا نجبها خت زاربو ولا ناي حزبوا غنبارك تزاربو كله دلواتينا مالك دلواتينا صبوتي ازي اخا تابزي قرب تعرفكم كم زلهم رينا لنا مالك ديان كاني عين غرفني هنا قال امي قرشتا
ብሓፈሻ ካብ ሓሶት ክንወፅእ ኣለና ክቡራት ኣሕዋት ሓሶት ከም ባህሊ ናይ ኤርትራውያን እዩ ዓብዪ እዞም ዓበይቲ ቀንዲ ባህሎም ሓሶት እዩ ቀንዲ እዚ ሓሶት እዚ ድማኒ ሓሶት እንታይ ምዃኑ ኣይፈልጥዎን እዮም ሓቂ እንታይ ምዃኑ ኣይፈልጥዎን እዮም ፈላለዮም ኣይርእዎን እዮም ስለዚ ሕጂ እንድሕር ሓሶት እንታይ ምዃኑ ዘይፈሊጥካዮ ሓቂ እውን እንታይ ምዃኑ ክትፈልጦ የሸግረካ እዩ ስለዚ ካብዚ ሓሶት እዚ ክንወፅእ ዝፈርሖ ነገር የለን እንታይ ክፈርሕ ስለንሕሱ ዘለና እኳ ኢና ብጅምላ 500 ሰብ ዝመውት ዘሎ ስለንሕሱ ዘለና እኳ ኢና ኩሉትና ንሽየጥ ዘሎ ኖ ስለዚ እንታይ ኢሉኒ ትማሊ መምህር እዮብ ፅቡቅቲ ዘረባ እዩ ተዛሪም ኤርትራዊ ካብ ኣይትፈልጥኒ ኢኻ ክትብሎ ኣቦኡ ክትቀትለሉ ይሕሾ ክደግማ እየ ንኤርትራዊ ካብ ኣይትፈልጥን ካብ ክትብሎ ንኣቦኡ ክትቀትለሉ ይቐሎ ኣስተውዕሉ ኣይትፈልጥን ኢኻ ክትብሎ ከለኻ ካብ መሬት ናብ ሰማይ እዩ ዝወድቕ ኣቦታትካ ክቆትሉልካ ከለዉ በዓል እስያስ ግን ቅጭጭ ኣይብልከን ዘኾላ ሰብ ገዛኣ ክፈርስ ብጢት ገይሮም ክቐልብዋ ወላ ኣይትፈልጥን ኢኻ ብዝበልካሉ ሰዓት ግን ኩሉ ሴፍን ጉራድን ሒዙ ዝመፃካ ስለዚ ሕጂ ንሕና እንድሕር ነዚ ነገራት እዚ ክንስዕሮ ዘይበቂዕና 70 ዓመት ኣብ ሓንቲ መገዲ ኢና ዘለና ካብኣ እውን ክንወፅእ ኣይንኽእልን እሞ ታንክ ዩ ኣብ መጨረሻ እቲ ምሳና ነዊሕ ዝገበርኩም እዚ ቃልሲ እዚ ክትቃለሱ ትኽእሉ ዕትብትኹም ዝበተኩም ካብ ህግደፍ ወይ ካብ ህዝባዊ ግንባር ነኖ ኣነ ዕትብቲ ኣይወተኩን ምስ ህዝባዊ ግንባር እየ ዝበለ ከዓ ኣብ ይፅናሕ ካልኣይ ኣብ መጨረሻ ይቐኒልና ምቼ ንምስግን ማለት እዩ ንኩላትኩም ብሩክ ምሸት ማለት ይቐኒልና ኦኬ ታንክ ዩ ወደባት ጀከብ ጀከብ መፀው ኣለካ ክስታ ንገብር ናይ መወዳእታ ማለት እዩ ኦኬ ታንክ ዩ ኦኬ ጀከብ ሓራይ ታንክ ዩ እንታይ ሓደ ነገር ኣሎ ሕጂ ከማን ማለት ደጊመ ጃስት ንሕና ኤርትራውያን መብዛሕትኡ ግዜ ስምዒትና ኣንዲና ንዛረብ ኣነ ከዓ ስምዒተ እየ ክዛረብ ማለት እዩ ሕጂ እዚኣ ናይ ደቂ ከበሳ ርኢኻ ቁሩብ ታሽሙ ገይራ ዊች ኢዝ ጉድ ፅቡቕ እዩ ከዓ እቲ ሪኣክሽን ፅቡቕ እዩ ህዝባዊ ግንባር ኣብ ልዕሊቶም ደቂ መታሕት ዓመፅ ከም ዝገብር ወይ ዝገበረ ኣዋጋዕ ዳጋ ዝኣቲ ኳ ዘገርም ነገር ግን እንታይ እዩ እቶም ደቂ መታሕት ዘእውየሎም ኣካል ከማን ኣለኩ ዘእውየሎም ኣካል ከማን ኣሎ ምክንያቱ ኦሬዲ ህዝባዊ ግንባር ናይ ደቂ ከበሳ እዩ ናይ ደቂ ከበሳ እዩ ስለ ዝበሃል ኩሉ ግዜ እቶም ደቂ ከበሳ ከም ናቶም ገይሮም ስለ ዝወስድዎ ኣይነግሩሉን እዮም ከማን ከምዝተቐትሉ እውን ኣይነግሩን እዮም ሕጂ ንሕና እንታይ እዩ ከምዚ እንታይ እዮም ዝብልዎ ቁርሲ ናበይኻ እንተበልዎስ ናብ ክዱና ዕሩቓት ከ ዕሩቓት ደኣ ትሑዛትን ድዮም
كم زبحال كم ايوتي تاي زبحال مالت سلازح جي اي كرات فور دكي كبسة سوفا حجي جيكب اي تنبو هره اوكي حجي تايو اتي نمسال حجي يذكرني اب كل التشحن حدا عندي كل التشح ما كم دحر سال ساي ورار نو دحر سال ساي ورار اب قوليش 54 تاسيروم مالتي ليتي حنق حنق قابيلهم وسيدهم مم نو كابزوم 54 سبات حدا سب تراينير ودي خبسة تم زتروفو كلهم دك ما تحتيهم اسلامي من يروم مالت حجي نزي اكم اكزامبل وسيد كحجي قبل اسلام زقبر عمس كتب تخيلي خا مالت كم بوليتيكا ني بوليتيكا وهالك خطقملو تخيلي خا جن زيوم سبات زي اتم اسلام سلو زخون طرح كسرو ايكو لونيو حدا زخون نقحت نيروم ويغلزستو ويتوديبوم ديوم نيروم وات ايفر اي دون نو زخون يكون نجر نيرو مالت حجي حزبو غنبار حجي حزبو غنبار حزبو غنبار كل غزي نتي نقحات زلو خفال نايت حبرتسب نعقيو ويكا غله نايت قاومو نجر كله خلو نعقي زدرقصو مالتي نو حجي ابزنتاينا خن كان قالح فتينا ويك اخ نبر حزبو غنبار انصاركم انصار ايرتراويان ده امبر انصار اسلام كريستيان اسلام بهر گله خمزه يقدسو خمزه يقدسو امبر كومون يرون تزخون سي نبور ينيرو سوليوشن فتح كا متدلي ينيرو فتح كا مترخبو نيرو نمبالينا قال امي حجون متكاتا ناي كالوت كوينه يكونن كوم زبل زلخو مالتيو جن كريه خلخو ولاتم دق خبسا توم ان نبر دق خبسا توم اب خبسا زنبرون كتريو خلخا تعمص اب لينا زورده كم توم اب دق اب خبسا زقمطو ايكونا توم ام متحت ننبر دق خبسا خنسنا ام متحت ننبر ببوزح انتاي زبحال بتي جيوغرافيا وتاي زبحال ناطرح زحينا نحيش مالك مثاله مبزحتهم اما تحت مالك بارونتو تسنه يغلمل غله تاريخا ينحجي دق انستيو وحدات انت زي كوينو كمتن دق خبسا اي تغفع كابو كمان كابو نابون دحريخايو تن ابتن عبيت ختمات الزنوبرا ايرتراين زيادة تقفي عم مالتي سلازا حجي فري نس اخوينا كنكاتع وي نس اخوينا كنتنتن تنخيل صبق نيرو ما بزحتو اقزيقن سايد نحس لازخونا ابقو قرب نس اقامينا مالتيو كال ادمان تايو كلو اتن احنا نبلو قدنا يكونن كتسامة مطلو كال ابتا فورو زبالا دك خبسات راي اي بولكم ياسي فتسي ما زيت بحلت نقريع مالك انتاي دا ايلي تدقم وانت خيل نقريع ابصحفو نالا افيسبوكو نالا مالتي هزباو قنبار مبو قولو ويكا اني نتي مجمر تازي تقومولو زنبري اسلام حريدو منا جبها خمزي قليلو عندي بفلاي تحمرت سلفنا صنة ناي دك خبسايو ناي فانو متن دما عمس اب لعلتهم دك ما تحت غيرو اب لعل دك خبسا كن زحاشه فتحي وي زحاشه تاشمو خغبر يخا تصبه يغون نمبر حزب او غنبار كن كوم ايكونن حدا بحد انت نصبا صف كاني دك خبسا كو يبزحو ازبل زلخو مالتي كمزن دحري بلالخو حدا سب دحري بقنعنا خرد عن دليو
እቶ ደቂ መታሐት ኦሬዲ ጸላእቲ ናይ ህዝባዊ ግንባር ምዃኖም ሲ ግደፍዶ ኣነ ኣብቲ ፖለቲካ ዝቃለስ ዘለኹ ዝኾነ ሰብ ሓቲትካዮ ኸማን ዋላ ዘይ ኤርትራዊ ኸማን ክፈልጦ ዝኽእል እዩ ኦሬዲ ፍሉጥ ስለ ዝኾነ ደኣ እምበር ኣብ ደቂ መታሕት ዝወረደ ዓመፅ የለን ንምባል ዝገለፅክዎ ኣይኮነን ግን ሰባት ከም ደስ ዝበሎም ገይሮም ክርድእዎ ይኽእሉ እዮም ማለት እዩ ቀንዲ ሽግር ኮይኑና ዘሎ ኸማን እቶም ደቂ ኸበሳ ከም ናቶም ስለ ዝርእይዎ ማለት ሲ ደቂ ኸበሳ ክብል ከለኹ ሕጂ እቲ ኣብ ዝተሓተ ደረጃ ንቕሓት ዘሎ ማለት እየ ኣብ ዝተሓተ ደረጃ ንቕሓት ዘሎ እቶም ደቂ ኸበሳ ካብኡ ናብኡ ኸማን እቶም ደቂ ሓማሴን እቶም ደቂ ሓማሴን ክትብል ትኽእል ኢኻ ኸማ ካብኡ ናብኡ እቶም ደቂ ኸበሳ እውን ይፈላለዩ እዮም ማለት እየ ኖ እዚ ከዓ እንታይ እዩ እቲ ሽግር ህዝባዊ ግንባር ናይ ደቂ ሓማሴን ኣይኮነን ክኸውን ከዓ ኣይክእልን እዩ ግን መሳርሒ ይጥቀመሉ መሳርሒ ንኸይንኸውን ዝተባህለ እዩ እንድሕሪ ከም ብፆት ብቕንዕና ክንርድኦ ደሊና ክንምዝምዞ ድሕሪ ደሊና ከዓ ክንምዝምዞ ይከኣል እዩ ማለት እዩ ብዝተረፍ ዝቫልዩ ሂብኩም ግዜኹም ኣጥፊእኹም ክሰምዑና ዘምሴኹም በዚ ኣጋጣሚ ካብ ልቢ የመስግነኩም ካልእ እቶም ኢንተረስት ዘለኩም ምሳና ከዓኒ ክትረኽቡና ይህን ምሂን ክንበሃሃል በዚ ኣጋጣሚ ይሕብረኩም ማለት እዩ ዝተረፈ ሰላም ለይቲ እቶም ኣብ ኣሜሪካ ዘለኹም ከዓ ብሩኽ መዓልቲ ታንክ ዩ ማይክ ነቦ እምበር ጃኮብ ወደባት ብጣዕሚ ይቐኒልና ናይ ብሓቂ ነዊሕ ግዜ ምሳና ፀኒሕኩም እቲ ዘቕረብኩሞ እውን ሓድሽ ናይ ቃልሲ ቅዲ ልትዩ ተሓሳስባ ብዙሕ ተማሂርና ኣሉኣለና ኣነ ብሸነኸይ ብወገነይ ብዙሕ ተማሂረ ይቐኒልና ከዓ ብጣዕሚ ይቐኒልና ኦኬ እዚ ቀፃሊ ዝኾነ ዲስከሽን ክኸውን ክእል እዩ ከም መበገሲ ማለት እዩ ከምቲ ዝበልኩምዎ ከዓ ኣብቲ ዘለዎ ክተህብድሙ ዝርእሉ እቲ ጌጋ ዝእርምዎ ናባካትኩም ኣቕሪብናዮ ኣለና ኢልኩም ኣለኹም ብከምኡ ከዓ ክኸይድ እዩ ማለት እዩ ራይ እምበር ሕጂ ናብ ርእቶ ክንከይድ ኢና ብቅሳነት ኣለካ ዶ ሃም ዘመን እዩ ነይሩ ሃም ዘመን ተርካላ ማይክ ኣለኹ ኦኬ ሃም ዘመን ይስማዕ ኣለኹ ኣለካ ወ ከመይ ኣምሲኹም መጀመርያ ንያቆብን ንወደባትን ብልቢ ከመስግነኩም ፈቱ ምክንያቱ ከዓ ናይ ሃገር ጉዳይ ክሳብ ሰዓት ሰለስተ ናይ ለይቲ ክትዛረቡ ብምሕዳርኩምን እቶም ብትዕግዝቲ ነቲ ነገር ዝሰማዕኩምን ሕጂ ኣነ ብዛዕባ እቲ ዘረባ ምእንቲ ህዝቢ ኤርትራ ንኤርትራ ክነጥሕሲ እንታይ ክንገብር ኣለና ከመይ ጌርናና ንኤርትራ ህዝቢ ኤርትራ ነጥሕን እያታ ዘረባ ብምሉእ ዘምስአት ግን እዚ ከ እንታይ ማለት እዩ ሓደ ሰብ ነፍሱ ናፃ እንተዘያውፅኡ ንካልእ ናፃ ክውፅእ ኣይክእልን እዩ ቸንጅ ደማ እንደ ሚሮር ነቲ ሰብ ኣብ መስትያት ዘሎ ቀይሮ ንኡ እንድሕር ቀይርካ ኩሉ ክቕይረልካ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ሽግርና ክንርድኦ ኣለና እንታይ ሽግርና ኣብዚ ተቃውምቲ እንታይ መን እዩ ፀላኢና ኣብ ውሽጢ እዚ ዚአን መርሚርና ምስ እንፈልጥ ፀላኢና ክንገጥሞ ንኽእል እቶም ተቃወምቲ ከዓ ሽግርና ክንፈትሕ ንኽእል ሽግርና ክንፈትሕ ንኽእል ማለት እዩ ሕጂ ይስማዕ ኣለኹ ዶ ይስማዕ ኣለኹ እወ ኦኬ ሽግርና ክንፈትሕ ንኽእል ማለት እዩ ሕጂ ኣብዚአን ኣተኩርና ክንዛረብ ከለና ንግንባር ንኩልና ማዕርያ ትብፅሓና ካብ ህዝቢ ኤርትራ ካብኡ ዝወፁ ደቃ እዮም ንህዝቢ ኤርትራ ማለት ጀብሃ እውን ማዕርያ ትብፅሓና
እቲ ሓደ ኣይድሕቐና እቲ ሓደ ኣይቀርበና ንኩልና ማዕረካ ኮነ ንማዕረ ኣብ ርእሲአን ፅቡቕንን ሕማቐንን ክንዛረብ መሰልና እዩ ስለዚ ገለ ሰባት ከምቲፈዞ ኮይንኩም ኮፍ እንድሕሪ ኢልኩም እቲ ቁም ነገር ክሰምዕዎ ኣይትኽእሉን ኢኹም ንህዝቢ ኤርትራ ከ ክትርእድዎ ኣይትኽእሉን ኢኹም ስለዚ እቶም ቲፈዞ ዓይነት ኮፍ ኢልኩም ዘለኹም ኣብዚ እሞ ትፅሕፉ በቢ ዓይነቱ ትፅሕፉ ዘለኹም ሕልናኹም መርምሮ ንህዝቢ ኤርትራ ትጎድእዎ ካብቶም ሕጂ ዝጎድእዎ ንስኻትኩም እውን ንጉድኣቱ ከም ዝኾንኩም ክትፈልጡ ኣለኩም ምክንያቱ ከዓ ኤርትራ ክትድሕን እንተደኣ ደሊና ልክዕ ነቲ ሽግርና ክንርዳእ ኣለና ህዝባዊ ግንባር ናፅነት ኣዶ ኣምፅያ ኣይምፅኣትን ባርነት ኣምፅያ ህዝቢ ኤርትራ ኣብ ባርነት ኣትዩ ኤርትራ ነኹራ ኮይና ብሙሉኣ ቀደም ጥልያን ኣብ ደሴት ጥራይ ብኣስሪ ነይሮ እዚኦም ግን ኩላ ኤርትራ ነኹራ ገይሮምና ኣብ ትሕቲ ጎዳጉዲ መን ኣሉ መን የሎን ኣይንፈልጥን እቲ ታሪክ ከዓ እንድሕሪ ብምሉኡ ቅድሚ ሕጂ ስለተዘርበ ብዲተይልስ ክኸይድ ኣይደልን ግን ናፅነት ኣምፅኡ ዶ ኣምፀን ስለዚ ሓርነትን ናፅነትን ኢሎም ዝዛረቡ ነፍሶም ዝጥብሩ ሰባት ጥራይ እዮም ክልተ እዚአን ኣይፈላለየን እየን ከም ነፍስን ከም ሰውነትን እዩ ሶውል ኤን ቦዲ እዩ ስለዚ እንድሕሪ ሰውል ዘይብሉ ቦዲ ኮይኑ ዛምቢየ እዩ ዝኸውን ዛምቢየ እንድሕሪ ኮይኑ ከዓ ሂወት የብሉ ስለዚ እንድሕሪ ሓርነት ዘየሎ ናፅነት ምውት እዩ እንድሕሪ ሓርነት ኣሎ ናፅነት እንተዘየሎ ከዓ ምውት እዩ ስለዚ ካብዚ ሞተ ሂወት ክንረክብ ስለዚ ናፅነት ኣየምፅኣየምፅኡልናን እዮም ባርነት ጥራዕዮም ስለዚ ክሬዲት ክንህቦም ኣይግባአን እዩ ካልኣይ እዚኦም መንግስቲ ኣይኮኑ ሕጊ ኣይቋቕሙ ቁዋም የብሎም ሓንቲ ነገር የብሎም ዎር ሎርድስ ጥራይ እዮም ሕጂ እዚኦም ንመን እዮም ዝውክሉ ወላ እቶም ምስኦምከ ዝብሉ እውን ኣይውክልዎም ደፍተን ህዝቢ ኤርትራ ስለዚ ንኣና ኣይውክሉናን እዮም ስለዚ ተሓለቕቲ ናይ ስዋኣት ክኾኑ ኣይክእሉን እዮም ስለዚ ከዓ ስዋኣት ንኦም ኣይንፈልጠሎምን ኢና ስለዚ ንሶም ዝሰርዕዎ ሕግታት ከ ልኒና ያእታሕቶ ስለዚ ብዙሕ ኣዛሪባ እዚኣ ብዛዕባ ስዋኣት ብትኽክል ክንርዳእ ዘለና ግና እቶም ስዋኣትና ኣብ ልብና ኣለው ንዘላለም ከዓ ምሳና ክነብሩ እዮም ኣዚ ካልኣይ ንሰብ ንኢትዮጵያ ክንፀሊእ ህግደፍ ስለዝፀልአ ንሕና ከዓ ኣንድነትን ወያነን ክንበሃል ኣይግባአን እዩ ምክንያቱ ከዓ ምስ ህግደፍ ጠጠው ዝበለ ህግደፍ እዩ ፀላኢ ህዝቢ ኤርትራ ምኳኑ እዩ ስለዚ ካብ ህግዘፍ ተፈሊና ነቲ ፀላኢና ፈሊና ክንሪኦ ኣለና መታን ካብኡ ናፃ ክንወፅእ ንሕና ናፃ እንድሕር ኮይና ፀላኢና ፈሊና እንድሕር ኣውፅኢናዮ ክንሃርሞ ንኽእል ክንከላኸል ንኽእል ክንበኣስ ንኽእል ሓድነት ከዓ ነፅር ስለዚ እንታይ ክብል ዝደሊ ዘለኹ ነፍስና ናፃ እንድሕር ጌርና ብናፅነት ከዓ እንድሕር ተንቀሳቀስና ኤርትራውያን ከዓ እንድሕር ኮይና ጥራይ ኢና ንኤርትራ ነትሕና ውድባት ይኹኑ በቢዓይነቱ ጉጅለታት ይኹኑ ንህዝቢ ኤርትራ ከድሕንዎ ኣይክእሉን እዮም ምክንያቱ ከዓ ካብ መጀመርያ ስምረት ዝበሃል ጀሚሩ ድሓር ምሕዝነት መፅኡ ድሓር ክዳን መፅኡ መጨረሽታ ከዓ ዝባይቶ መፅኡ ኩሉ ከዓ ብዓወት ተወዲኡ ግን ዓወት ኣይተረአየ ስለዚ ኣበይ ገፅና 25 ዓመት ከየድና ስለዚ ንሕና ኤርትራውያን እንተዘይኮይና ንኤርትራ ክነትሕና ስለዘይንኽእል እዚ ሓሳብ እዚ መንእሰይ ኣምፂኦሞ ዘለው ንኩልና የሕብረና እዩ እዞም መንእሰያት ብኣውራጃ ኣይፍለዩ ብሃይማኖት ኣይፍለዩ ብጀብሃን ሻዕብያን ኣይፍለዩን ሓሳብ ሒዞም መፂዎም ኣሎ ንኩልና ከዓ ኣብዚ ሓሳብ እዚ ረጊእና ምስኦም እንድሕሪ ከየና ኣብ ዓወት ክንበፅሕ ንኽእል ኢና ንኤርትራ ክነትሕና ንኽእል ኢና ስለዚ ነፍሲ ወከፍኩም ወላ ኣብ ውድባት ሃሉ ነፍስኩም ናፃ ግበሩ ግኣት ዘየድሊ እና ኣወጀ ንህዝብና የ እቲ ዝተረፋኸ 400,000 ባሮት ኤርትራውያን ኢሎም ኣብ ጋዜጣ ወፅኡ ካብዚ ዝኸፍእ ነገር ኣሎት እዩ ስለዚ ስለምንታይ ኢና ሕማቅ ክንዛረብ ንደሊ ታሪክ ከዓ ቀላ እዩ ሰብ ዝረአየ ታሪክ ፀሓፍቲ ፅባሕ
نتي زتبحل مرميرو نتي جيجا جيليو نتقا قنع قنع لهم كصحفو يا مصباح نحنا قلنا بوغون سلازرينا اتزرينا يعني نزارب سلازي نسخا زري خات زرب انا زري خو زرب مع عين مسكرينا كل حبيرو قلنا سمحت هرو عزيزك على سوزلو سبا اين الناشو مخنياتك انت حر الناشنا ابحانت جالبا سلازلنا كلنا خنت حلينا ازترف يلا سلازي سنينا نسمع اتتقونا نرئي انا اذا حساب زي مئت من مئتي نيرتراك حد حنا زقل الى سلازي امن مس يوم من اسايات مس امك خيدي انا ود سسان شو من تاني كساب وإتا عدم هزالة مزيئتهم كخيدي إزي أمهم تسفانا إيرترا إزي أمهم أبناز أمنات كبصح ناس أقوله سلازم كلنا هزبي حبيرنا مس أم نقيد حبيرنا مس أم نتأكب ودب زي كونس أبتي نساتهم زي تأكبولو أبو نتأكب مس أم نتأكب إزي التحساس بازي كاب تحتين لحل الزبل إزي كونعيو إتنا يجب هاجن كاب سسان حدا جميرنا جفا سرحنا اب كل تشحن عصرت شدشتك مدبات دينا هنسرح ملسنا باكم زغطفو يقاني اللي يصنيركم سمعكم نقان ويحي قروب جن قلاي سلزوغانا بزوحك تزارة ولو سلا تخذي مسي غريتا مايك فري دحرا يزالو اوكي تانكيو حمزة من كسانت تالخدو كسانت كسانت اوكي شفت فارا مرحبا امان هو ناتكا قتل اوكي لغلو كما يتغنو قبل على حساب تاعتي يا مال تصبق عندي كله تصبق حدا حدا نغرات انت يراني مثلكم كلت برحات سب بممشي طب اسو عينت يقوني حدا على كيزي ازي ناي تاريخ قداي مالتي ابونا ولد اولد مريم كبسا قال جبهه معبر فقر هاجر الرابطه الاسلاميه معبر شعته ازي نزي نؤس ولدو نبي جبرهنا صنصواي نغريو مالت اوريدي ديد زموته نغريو حدا موت نغريو انت نايتي قرنع راسح سرعت ننبرو لنا حزبو غنبار ابزيا قرب انت هلا حوات مثلكم حزب غنبار يل كان تصواسي مقنجاو كاين يسمعني شفاتو تا شفاتو نبي قيدا الله غدون مايك مايك الله غدو شفاتو زوم رسحات تصواو عسي حزب غنبار هكداف همزي نو زوم رسحات زوم شفاتو زوم عنزرا تقالال تصاون كو حزب غنبار انتوي نزنو سولو دو دانا غرو كونيريو ازباو غنبار يلكم كصوعو اقلكم قال سما ما يحلو ازبال نبره ادونا صقم يبلين ولا حدا تقالال تصا طعم يصبقيو مهاريو تساغري حدا حدا نغر زي مسمع كله يخلي زغونه ودب حيمانتاو كون شيطاناو كون ناي حدا سب ويكا وسنا سبات بدليو عينت ناي ودادبا ناي وي كان يا با اتاخخبا وي ودبنا مفطار محبرنا مفطار ناي مكاب ناي مزرا مسلالهم كم ديموكراسياوي خميل كم امان صبو كوين سمعني بهيمانو تاكيبوم هاجر يا سرحنيو ناتكم ريتو خون خليو ودبات عركي بات انا اكستريملي زغون اكل ناي مكاب ناي مبال مسلالو الى امن مالتي تقاله كن اغالالصا نت سرعتتي نزم رسحات تقول صونه وركم اغالالصا ان ديتايل صره تمرتيوم ومهور اي فوتونيم تمرتي فوتونيم داسترو
ካለ ጸገም የለን ዝተማሃራ አይፈቱንም ዝምህራ አይፈቱንም ዝማሃራ አይፈቱንም ምዝድንቁርና ዘሎን ፍቅሪ እዚ ትይቀን ክርስቲያን ምዝድንቁርና ወይ ካምስ ማህምነት ፍቅሪ ስለ ዘሎ ይስራት እዚ እና ካለ ከከና በዚያ አጊበ ማለት ይ ካለ ወልሐደ ኮይ ማለት ሁሉ ተባህሊ ምድጋሙ ገለቀይቆን ወልሐደ ንብልኒና ብተራና መጽና ካ ካለ مستቀየረ ካ ንዛረብ ማለት ብዛዕባ ናይ ወይዘሮ ወይዘሮ ማኒ ወይዘሮ ግርማስ ሞሮም ገለ ዘአይነቱ ዳር ንዛረበሉ ማለት ካብ ቶፒክ ንከይውጽኩም ደለ ትናይ ታሪክ ወታሪክ ግን ናይ አበይ ገብርሃና ጽንጫይ ገለ አይነት ንግደፎ እብል ብናተ ርይቶ ናይ አቦና ወልዳ ወልደ ማርያም ሳብዝ ጊዜ ዝ ነዙ ንስ ወለዶ ናይ አበይ ገብርሃና ኒሮም ገለ ዝብል ጽንጫይ አይነት ብዙ ሀገዳስ ይመስለን ቴንክ ዩ ኩራታት ማይክሮፎን ኦኬ ራይ ማን አሎ ሻዶው ድሕሪኡ ፎሮ ይመስለኒ ናይ ወዳታ አይ ቲንክ ፎሮ ራይ ሻዶው ቀጽል ሻዶው ኦኬ አምጫው ኦኬ ቴንክ አነ ቀየር ከኩሉን ቲክ ሳይት ዘረባ ሙሉ ግን አብት መጨረሻ ያርክ ይበሉ ክሳይ ኔሮ አነ አብቲ ዱሃብ ዝነበረ መልስታት ስኒ ብዙሕ እንታሽ ሙኔርኒ ማንያቱ ሓደ ነገር ነቲ ክምልስ ወዘይ ቃሉ ሰጊሮም ማይ ኸዱ ኔሮም እሺ ድሓላይ እቲ ክሕብሮም ዘለየ ኣይሕብሮን እሞ ብኡ ገይሩ ይኸይድ ኔሩ ናይ ሕጂ ተመለሰለይ ሕተይ ሓቂ ዘረባ ኣይ ተንከፎን ከማ ንሕተይ ካልኣይ ነቲ ክምልሶ ዘይቀል ሕቶታት እሞ ከዓ ብሩ ሕቶታት ብክሳይ ከምዚ ባህርያትና ማለት እዩ ባህርያትና እንታይ ይበሃል ነይሩ ቀደም ተጋዳላይ ጀብሃን ተጋዳላይ ካድር ጀብሃን ካድር ህዝባዊ ግንባርን ክካትዑ ከለውስ እቲ ናይ ህዝባዊ ግንባር ዓቕሊ ስለ ዘይብሉ ካላሽን ይዕምር ነይሩ ይበሃል እዚ ከምኡ ዓይነት ባህርያት ኣሎ ኤርትራዊ በቃ ደይቀላ ኮይኑ ታ መልሲ ወይስ ባዕሉ እውን ብል ነይሩ እዩ ኤርትራዊስ ኣይትፍለጥ ኣይትበሎ ኣይትፈለጥን ኣይትበሎ ኣቦቕተለሉ ከምኡ ዓይነት ምስላውን ኣብኡ ርኢናዮ ኣብኡ ርኢናዮ ማለት ኣብ ጅቡካእቱ ከምኡ ዓይነት ዘረባታት ንርኢና ንሰምዕ ነርና ኢና እዚ ባህርያ እዚ እንድሕደይ ገዲፍናዮ እዚ ኣይትፍለጥ ኣይትበለኒ እንድሕደይ ገዲፍናዮ ንሕና መምህራ ክንከውና ይንበቅዕን ኢና ኣነ ከመየ ከዓኒ ብኸመይና ክንኣምነኩም ድበልክዎ እዚ ባህርያ እዚ ስለ ዘሎስ ብኸመየ ክኣምነካ ድበልክዎ ተጋዳላይ ግን ኣይመለሰለይን ትሕቶ ሓንቲ ሕቶውን ኣይመለሳን ሓንቲ ሕቶ ኣይመለሳን ተጋዳላይ ሲ ናብ ህዝባዊ ግንባር ዝኸይድ ዝነበረስ ኣብ ባይታ ዝነበረ ደይኮነን ጥራይ ብፕሮፓጋንዳ ኢሳያስ ኣይኮነን ኣባይታስ ነይሩ ዘይኮነን ነቲ ባይታ ዝነበረ ርዩ ኣሃድም ዝነበረ ኣይበዝሐን ኢሎሞ ነዚ ኣይመለሶም ብዝተረፈ ብዛዕባ እቲ ስርዓት ለይትን መዓልቲ ንዛረበሉ ኣሎና እቲ ስርዓት መግለፂ ስኢና ኣሎና ከምቲ ዝበሉ ኣበና ሽም ሓድሽ ኣውፅና እምበር እዚ ህዝባዊ ግንባር ዝብል ሽም ሽም ኣይኮኖም ብህዝቢ ሸቂጡ ደም ህዝቢ ሰትዩ ኣብ ልዕሊ ደም ህዝቢ ቸይቸይ ዝብል ዘሎ ስርዓት ህዝባዊ ግንባር ብህዝቢ ኢልና ክንፅዋዕ ኣፀጋሚ ሞ ሽም ቀይሩልና ንብለኩም ይሕዋት ማይክ ፍሪ ኣውለን ከም ኣመልካ ኦኬ ታንክ ዩ እሞ ኦኬ ፈሮ ኣለካ ዶ ወዲእካ ዲኻ ሻዶ ኦኬ ሻዶ ኣራይ ፎሮ ኣለካ ዶ ፎሮ ኣምኣለኹ ግን የብለኩም ከምዝወዓልዎ ነዚ ገዛ ሒዞሞ ዝወዓሉ ሰባት ከምዝካልእ ከይመስል
انت عالفكم اني عايش مخنياتو انا زارب دلوخو بزيك العالم سلا زارب صاقم كم تسيب في غالة زرباتات سلازي حلف وانا نرأي ملو امتش ارشا دحروبت ريقا حزمو ريتوم ستود مساخة مدبك مستخن قبر خن كتسل قلق قلق كم تقول لك زي مشات مشات نقبرو حدش حابري تاتات ويكا ناي هاند بيت غاشا هن قبركا انت مس لك كافرو اوكي نو بروبلم قلنا انت مس لك هامتشي كم ريتو تراي انا زارب حجنا تراتهم زل على الور استيختن كيف ليكون كن ياري كبرات احوات كل جزي سبات متينا كنزارب نخيلنا تاريخ قل اكير مالت يتزوى علي امريت زنبري زخون سب اكيرا سبات كنزارب نخيلنا دعابي زنعاسي زنبري زنبري خزارب نخيلنا تاريخ قل اكير حجي كم حبريت اترايز يا حجي هيبوكم كورد مالت كان سبعا سلستن سقع سمانيان حدا حكيو اوكي فرو ديك الغا فرو ديك اوكي حجي اجل لك اوكي انت مالتي بس لك كم حبري تاترا يبوك كورك مالتي مالت كم سو انسلسن سقع سمانا حدا زنبري يتم زبزحو اب صورات طفو دك خبزايا اوش تونغن دك ساهو نيرم دك سجدا نيرم دك بين عمر نيرم بفلاي كا تي دك سجدا دك بين عمر نكا تقرأ توايلو كلمة من سوء مالتي دعراي كلمة من سوء انت انا يعني كعبروكم تزلي افزبا وقمبر قال قال تاريخ كل علو خلو في اللي كيمت ويكا قال تحساس باس لزلوهم ويكام بعل تسفايتهم نوه نعمل نقول ما أبتي قدام هايلي ويكا قدام هاي نهزوا قمبر ويكا قدام قدام هاي ود بزنبرة دك سمهار اللي مترعي سوى هو انتايو في اللي كيم سوى لما كن دك سمهار ترى يأكل سلزي ازي كترد لكم بدي عري سمارين حدا انجن اتو بمولو زتف بزنبرة ابتفال عليه نايت ود سراح تلفز نبرة بزي كراشي لا كم كلن هزبات ايري تراي تلفنير سلازي ابزي كرب بره زبالة ويكا تسبق هنا الرأي اخلوك مالو بفلاي توم قلة قلة تاريخ تزاربو خلوكم تراي تسعوف ريخون قلة ديكونه سوات كنا قرب نخيلنا كان نفسي جميل كان سب كقرب خيلي تاريخ كنا كير ولا حدا سب كير أنا لما عندي قال خبر الخيل قال حدا خبر الخيل أنا خمر الخيل حدا خو قد الخيل أنا خو قد الخيل أنا خمر الخيل أزين دوب زدي تاريخ كير تاريخ كل جزينا وراي سلزي أب هزباوهم برد في الله يعني أتري رخزارة بقول الخيل أب تزفلتهم عليتي سقع سمانياتات يس زوزحو اب صورات طفو دك خوسا عميرو كاب دك خوسا دك خوسا حوان دك كل وزا عمد وزو كاب سمانياتات ندح عرقن كاب زكر موكم وتقوتري اركي بوم موميم كاب كل انبهرات بزيكار عشاين عمالي لازي ازي كنفلت علينا عندنا ولا خمان اب سبع سلستن اتا فراري تشماق الله قوم كلا اشماتهم كوكم خلي حجي ندهر ريخمهم كابيج موتيهم رأيوهم كلهم حمشتهم تم سبات فراري تشماق الله خينهم قوموا سقعنا تسنة زورو دم شماق الله ينبرن ينو
ማለት እመኑ አይተመኑ ቢሊቭ ኦር ኖት ስጋዕና ጽነት ዘውረዶም ሽማግለ አይነበረን ኣብ ቀዳማይ ውድባዊ ጉባኤ ኣይወረዱን ኣብ ካልኣይ ውድባዊ ጉባኤ ኣይወረዱን ከም ፍርድ ሽማግለ ማለት እዞም ሓሙሽተ እዚኦም ነይሮም ይቕፅሉ ነይሮም ኣይኮነን ማለት እየ ግን እቲ ውድብ ማለት እቲ ህዝባዊ ግንባር ዘቐመጦም ማለት እዩ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ንኣብነት ቁፅሪ ሓደ ወዲ ዓፋ ካልኣይ ኣላሚን መሓመድ ስዒድ ሳልሳይ መሓመድ ስዒድ ባሬ ራብዓይ ቀዳሚት ሽሙ ኣይፈልጦን እየ ግን ወዲ ዓንዲ ክኤል ወይ ከዓ ወዲ ሓይልን ክኤል እዩ ዝበሃል ነይሩ ሳልሳይ ከዓ በረኻ ሃብቲ ስላ ሓሙሻይ ከዓ በረኻ ሃብቲ ስላሴ እዮም ነይሮም እዚኦም ካ ረይዎም ካበይ ከም ዝመፁ ሕጂ ከበሳ ጥራይ ኣይኮነን ኣፍልጦ ክህልወኩም ኣለዎ ታሪክ ኣይቀየርን እዩ ክነብር እዩ ሰባት ድላይና መግለፂ ክንቦ ንኽእል ና ደቂ ሰባት መፂና ግን ታሪክ ሓደ ሰብ ኣይቀየርን እዩ ሎሚ ኣነ ክፀብቆን ክሕምቆን ይኽእል ፅባሕ ንቦ ካልእ ክገብር ይኽእል ዘሎ መንግስቲ ካልእ ክገብር ይኽእል ታሪክ ግን ኩሉ ግዜ ነባራ እዩ ዛትዋይ ኣነ ሕጂ ተጠንቀቁ ዝብል ታሪክ ኣይገድፍን እዩ ደም ኣይገድፍን እዩ ስለዚ እዚኦም ከበሳዮም እዚኦም ከምዚ ክትብል ከለካ ኣፍልጦ ክህልወካ ኣሎ መዓስ ዓመተ ምህረት ስጋዕ ክንዲዚ ዓመተ ምህረት ደቂ ከበሳ ቅተሉ ነይሮም ብድሕሪኡ ከምዚ ስዒቡ ብድሕሪኡ ኢልካ ክትዛረብ ክትክእል ኣለካ ዓቕሚ ክህልወካ ኣለዎ ክትዛረብ ማለት እዩ ክትገልፅ ክትክእል ኣለካ ኤኒወይ ታንኪዩ ዳዕራይ ክንዛረብ ንኽእልና ግን ከም ርእቶ ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ፖለቲካዊ ቃልስኻ ወይ ከዓ ናይ ማሕበር ወይ ከዓ ናይ ጉሩብ ወይ ናይ ፓርቲ ኣባል ኮይንካ ክትመፅእ ከለካ ኣትሊስት ስራሕ ገዛ ወይ ከዓ ሆምወርክ ክትገብር ኣለካ እቲ ሓቀኛ ታሪክ ክትፈልጥ ኣለካ ርእቶ ስኢልካ ፅሑፍ ኣንቢብካ ኣብ ሕጂ በዚ ሕጂ ዘለናዮ ግዜ ብዙሓት ፅሑፋት ክወፁ ይኽእሉ እዮም ሰባት ክፅሑፉ ይኽእሉ እዮም ድላዮም ክፅሑፉ ይኽእሉ እዮም ታሪክ ግን ኣይቀየርን እዩ ስለዚ እቲ ናይ ብሓቂ ታሪክ ክትፈልጥ ኣለካ ካብኡ መሰረት ሒዝካ ንሓደ ሰብ ክትካትዕ ከለካ ወይ ንሓደ ጉሩብ ንሓደ ውድብ ንመትከል ክትካትዕ ከለካ ክትስዕሮ ትኽእልካ በቲ ሕማቅ ሒዝካ ድመፀካ ግን ሕማቃት ሰባት ክስዕሩካን ቻለንጅ ክገብሩካ ንኽእሉ እዮም ኣብ ፖለቲካ ቃልሲ ስለዚ ቁርብ ንቃልሲ ክትለዓል ከለካ ክትርኢ ኣለካ ሓቀኛ ነገር ከዓ ክትርኢ ኣለካ ዘይቅየር መወዳእታ ክተብፅሖ ትኽእል ነጥቢ ታሪክ ክትፈልጥ ክትክእል ኣለካ ታሪክ ከዓ ቅየርን እዩ ሰባት ብላይና ክነቕርቦ ንኽእል ኢና ማይክ ፍሪ ታንክ ዩ ኦኬ ታንክ ዩ ፎሮ መን ኣሎ መን ዩ ኔክስት ሰውራና ሰውራ ሓቂ ኣለካ ዶ ሰውራና ሰውራ ሓቂ ኦኬ የለን ኒው ላይፍ ቱ ስማ ኣለኹ ኣለኻ እውን ያኸ ደቂ ከበሳ ተበዲሎም ደቂ መታሕት ተበዲሎም ኩላታ ኩሉ ምብዳል ምብዳል እዩ ኩላትና ተበዲልና ኢና ሓደ ክልተ ኢሉ ተቆሪጭዎ ንከበሳ ክልተ እግሩ ተቆሪጭዎ መትሓት እስኻ ክትከይድ ስለዘይትኽእል ኣነ ተበዲለ እስኻ ክትበልዕ ስለዘይትኽእል ኣነ ዝያዳ ተበዲሎ ኮይኑ ትዘረባ ምብዳል ምብዳል እዚ ታሪክ ሞይቲ እዩ ኩሉ ሞይቲ እዩ ጓሓፎ ደአረገ ታሪክ እዩ ኣየድልየናኒ ኣይጠቕመናኒ ኦኬ ወዲእካ ዲኻ ወይስ ወዲቕካ ወዲእካ ዶ ወዲቕካ ኦኬ ወዲኡ ኣራይ ውህበት ውህበት ኣለኽ ዶ ውህበት ኦኬ ቢዚ ሳሊና ኣለኻ ሳሊና
حزابل سالينا اوكي سالينا يلن حجي غسورات حزادي غسورانا سورانا حزادي غا مايك زي كوينو بقى انا فوروخن كيد مالتي مس فوروخن كنجمر اوكي مو حزا مايك هل هذا قول لك اوكي كاتل الله حج اوكي برا امي تشاوي صوره تعمل لك كما تاني هم جمر هذا قري كابل على حساب تحتي اتم سنفاتي او على تاريخ حتى لي كابت ارست مالتي زعبا مجمر خبر حونا قلت تصني كله طعم ده حقسي انت كبل لي افتا حسابناتي افتا راي تحاول حساب قلت ادل له يمين منك عند ابو الاسياس قدم يقتلوا من بعد ابراهيم عفوا بعد تولى ابراهيم تولى والدي حجي زي ابسع زي قتلهم كله يمين منك عند ابله نمن تايت يوم مسوز نور مقاصل مقالس ني ود افوركي نيشاسي لمن تاي ابسع سبم تزي وسدو لحد ابزي كاو ما استقال السبت اللي ويكبر رزق السبت اللي هلاتك اوكي زي خبرها امي تحوي خبر لنا بزياده حدا حوي قال بزياده كحاتيو زياده تورينا لنا مالتي قدم انا قبل اللي سلام مجمرت انا قلتكم اخوات بليت فتي انا قبل اللي زلوسي ابتي ناي قدم بزح ان شاء الله تجيس ابو زي مطفى هاي شبل هنا ياتوس حجني حبر صلاي زلنا نحبر صلاي خا زي القملاخ اسياس مس عبدو مالك سلازي ابو زياده ديسكس كنغبر كنقلالنا مهنياتو النهر اندهيت كنزارب جميرنا بزعلف النهر زياده غزي النهر اوتينا حده تي تايمين اخلناني قال اي نجر فلياتنا نقف حمر نصبب يلنا مالتي زي اخلكم ليلى اخوات فيفا جنيفا فيفا جنيفا زلو زي تمسايز خي زلو امي تشاوي زول كو هاتمال مالتي بقى تحتو ابرح بلنا زياره بزيارك حقيو تغزي سوتي صور اصلني تاريخنا بوتي زلو اجيب زعبا جنيفا خمي بزعبا كنتات كمي يكون له اما غغبان انت ايو زي بزياره تبروز ولا صنير بزعبا هلو كنتات مالتي انا خمو خيني سمعنا مالتي مايك فري دقي رشكور دليت فتي اوكي سالينا بتعم صبوق كمل لكم كمل له رخيب كايوم دو نبعل سالكم قال تزراريبكم دو هو هو تزراريبكم تشاو هو كله نجا هنا قال لا بقى تيكتنا لما عند قريتنا بتعم اوه اوكي برافو برافو بتعم صبوق يا صبحك فرسلام موسيخ مسيو بقى ساعه ساعه ما يقدرنا ساعه شمون تبرلين بقى انت يقيد لهم الدلات قاب اديس اباتي سلامه سلفي يتمورال كبيكم زونه قرب مسيو خزناق انا اختار جبرلنا يم طوال انا تحاول لذي اجو هو زناي جدي با قصر يزلو اجو اب كل لنا ام تحاول فحن سوا لنا اب كل لنا بروفيسورنا باكر لنا بتام سب اجو تري راجو ما تفسيتي اني اكاي بقى تعمل حقوق سبورت الله اي تمام ثانك يو اري ثانك يو سالينا كلكم اوكي امي تحاول اري وهبت الله غدو وهبت حجي اجينا صايخ مثلنا حازي ابل وهبت او سي عطا مثلني وهبت الله غدو هو كل جزي انت يكون زلو حدث هذا نغير كزارب كله اكندنا باشمر نغيد نت حسابينا خن بده زلنا نتناتنا نحسبو نغير ويكا ايو نبرو نغير بو غيرنا خن مكت يزلنا اشمر كل جزي حناصي يكونن اشمر حناصي يكونن بزغون يكون مجدي ولا بتكست يكون بزربا مايك اشمر ستاك يعني هاي تكمني اب ديسكشن لذلك انت انا خنقبر زلنا سب تغاغيو يلنا خنامن كلنا ولك انتنا امنتنا خنقلص زلنا هجين ساتهم يلومهم
يعني كله نفلتو مالتا يكون خلقاقي نخلينا ابزوان جنزل لنا ريتويكا تحساس بها نزي مسل كن الرم خا دلواتينا حسابات كنقبل دلواتينا يلون لذي نتن ساتم زبلو ازيو ايتينا ميقرش تحقي ازيو ايبل كن مهر دلواتينا يلون بزي منفسينا كل نجر كن ريو زلنا لذي خموس لزبلو بهاز بهاز مالت انتاي مالت يو هو بهاز كتكون تخلي خا مالت حدا نجر خلت نجر يكون كون الكا بهاز زو تخون نجر علو قال أيد ما كابتي أفلت أحسرتون كله خالي سلزي أبو أختنا بلالنا بعض ندحري لنا بأشمر يكون نكمل لزلنا أشمر هناس يكون نتايدا أبزي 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 بعض مثلني أبزخ جيجام رد أتى لكم أبز تاريخ أو مس أس أيخون كم من دابلنا نحن كي زلنا أوكي اللغادو أنا أوكي هراك أتصلي. الله يسمع الله. كم يعيركم؟ سمع الله له؟ سمر استوى. الله يو وبت كتصلوا. يا زالين كخام بواخم أب أيقى فرم وسيا زلا. صار إحنا قال جزي دحرج جنيفا ديسكاس كن جبرينا. أوكي كتصلوا. اوكي بعد مدبات هلو ديوم ولا وديوم قلنا نعبت ناكي رئيتو عم نفهم وبتعني تبقى تمرتي وعلوم على تيو فلاي عبت السوم زل علوان حزام وزو متو تحف مالتيو عبت العل سرعات زلوم مرقت كمي انا تيرومو اتز نوي حوارح تحط على دمتي اوكي اذا نوي حوارح اوكي سوري نوي حجزي احنا كاتعلو انا احنا كمزي ترني فوم على خدو حجي على خدو ترني فوم ناب ودابه ملكع يا ناب ودابه ملكع كسراغر بسخل مجدي ترني فوم من صوم انا بتعمي طبق جمارو اي زلوم مالتي بتعمي طبق جمارو حتى قد من أبتر إيطالي مخادي كبرات حوات أنا طيب المسلكم إزي نسجرة إزي كون أنت أجمعنا إزي يو كمدي كلنا هنا هم نبلنا أيني تقدر أثاث أجمعنا أنا ريبة إزي أنا نسجرة يبل أتحدى ديو إزي أنا نسجرة كلنا تتمسلنا ترحينا شجر كونا تسمعنا مالتيو إزي أنا جيجاي زبلو بمولو زي العال كم سمعوا يقبلنا يو نهقدر ترح هقدر كم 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 سرعتكم عمتات هكذا هنداتا وهلا تنبيرينو قل نتينا يتسرعاتا تحاساس باخ من اللي سلازي سعان ناخن قطو ما يكالنان كبراتي فات اوش تناون كلو هكذا كن فوليو قن يكالنان كميزا عمس سلم ميلا ايد سرعات زيتك ام نيرو فجيخا خميزا عمس سلم ميلا ايد زيتك ام با تحاساس باخ كن فوليو سلازي يكالنا كن قطو ما يكالنان سلازي تقال اسكات راح مالت نخيت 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 سلازي بلنا نعوت مالتون يكونن من يتقلعينا خنا نتقرر لنا بالتحساس بها ودي كلغي وبت ودي كلغي اوكي اسكي اوكي حج لخي هذا حن لذي زوم كم يوم أبهلاسي عنكرت يوم مالتي يعني خبرات حوات نب جنيفا جنيفا ده خلو زي نبلو كلنا خل جيزي مالتي ده فرج جنيفا حنبزينا كهن ملص هتشي عقلنا تب باي أيبلنا خبرات حوات ما مهران كم تشو خلو كل ما حد نفتن نمتعكم ويل كا نبلس كم إذا سؤال كايو نبل كلنا مالتيو إذا سؤال كايو تاي مالتي سؤال كايو مالت كلا إذا أنت هاي كلنا هنا خو أنا بوزح سبي خو مقبل إذا سؤال كاي نحج زي نقدر تاي إتنا حجي كل كنا نتوقع خاين خائل مالتيو نتقف علينا أول نتقف علينا حجي أنت خوينا هنا نتقف زلنا إذا كل من سين ده تقف واي زي قالوا صو زب الحطة قف كنبلو عيك أنا إذا معلو خم حطو كخم كتلاعيلوس كملة سالو وزينه
እዚ ኣብ ባሕሪ ኣትዩ 6700 ዝጠፍእ ዘሎ መንእሰይ ነዚ ዓድና ዘሎ ሽግር ካብ ባሕሪ ከይዱ ዝመውት ውሽጢ ዓዲ ኮይኑ ተቃሊሱ ነዚ ስርዓት ከጥፍእ ይግቦ። እንታይ ኮይኑ እዩ ደኣ ስቂሉ እንዳረኣየ ናብ ባሕሪ ዝኣቱ ዘሎ ዝመንእሰይ? እንታይ እዩ ፀገሙ ዝመንእሰይ ዘይቃለስ? እንታይ ኮይኑ እዩ ንፀላእቱ ምልላይ ሲኢኑ? እዚኦም ሕቶታት ብከምዚ መገዲ እንዳሓተትና ክንምልስ ተዘይክኢልና ክንዕወት እንታይ እዩ ተዓወት ዝበሃል? እቲ ክነምፅኦ ንደሊ መሰረታዊ ዝኾነ ህዝባዊ ወይ ዴሞክራሲያዊ ለውጢ ክመፅእ እንተኮይኑ እዞም ፍቶታት እዚኦም ክላዓሉ ከለው ክንሰምዕ ይግባአና። ይ ክቡራት ይኸዋል ንግደፎ ንግደፎ እዚ ንስገርዎ እንደና ሕጂ ንግበር ስለ ዝበልና ንፈልጥ ማለት እውን ኣይኮነን ኮ እንተኮይና ነንሕድሕድና ክንባላዕ ንውዕል ኣለና። እዚ ክላዓል ኣለዎ። እዚ ናይ ታሪክ ናይ ሰብዓታት ናይ ሰማንያታት ታሪክ ሕጂ ኣይምልከተናን እዩ። ልክዕ ተመሳሳሊ ዝኮነ ታሪክ እዩ። ቀዳማይ ነገር ታሪክ ኣይኮነን ኣብዩ ዘሎ እዚ ናይ ስሳታት መራሕቲ የለኹን ዜሮ ዜሮ ኣለኹ ዶ ሕጂ ክንቲ ኣለኹ ናይ ስሳታት መራሕቲ ናይ ሰብዓታት ናይ ሰማንያታት መራሕቲኦም ሕጂ እውን ነዚ ናትና ነካይዶ ዘለና ቃልሲ ዝመርሕዎ ዘለው ታሪክ ኣይኮነን ህሉ ኩነታትና እዩ። ስለዚ ክቡራት ይሕዋት ከምዚ ዓይነት ትምህርቲ ክመፅእ ከሎ ስቂልና ንመሃር ጥራሕ ሰባት ከምህሩ ከለው ወይ ንሕተት ሓቲትና እዚኣ ማለት እንታይ ማለት ከያ ከመይ ጌርና ኢና ካብ ሽግር እዚ ሞኮ ንወፅእ ንኽእል ወይም ኣስላምን ክርስትያንን ፍልልይ ነይርዎም ኣብ ስሳታት ኣብ ሰብዓታት ንምንታይ ኢና ክንብል ዘለና ኣይነበረን ሽዑ ይኮነን ሕጂ እውን ኣሎ ኣብ ውሽጢ ዝቃልስና ዘሎ ፀገም ምህላው እንዳፈለጥካ እንዳፈለጥና ደፊናዮ ክንከይድ ስለዝደለና ፍታሕ ንረክብ ማለት ኣይኮነን። ሓባእ ፈውሱ ሓባእ ቁስሉስ እንታይ እዩ ዝበሃል? ሓባእ ፈውሱ ኣብ ቃልሲ ኣለና ከም ሕብረተሰብ ሕጂ እንታይ እዮም መሰረታዊ ሽግርና ከም ሕብረተሰብ ካ ክነልዕሎ ኣለና። እዚ ብምሉእ ናይ ስሳታት ናይ ሰብዓታት ሽግር ዋላ እዚ ናይ ማሕበር ኣንድነት ዶ ናይ ኣልራቢጣ እስላምያ ዶ ገለገለ ዝነበረ ትሽዑ ዝነበረ ስምዒታት ሕጂ እውን ክህሉ ክእል ኣብ ውሽጢ ዝቃልስና የለን ኣይበሃልን። ውድባትና እንታይ እዩ ሽግረን? እዚ ቃልስና እንታይ ብምሉእ ኣሎ። ናይ ሃይማኖት ሽግር ኣሎ፣ ናይ ብሄር ኣሎ፣ ናይ ዞባ ናይ ኣውራጃ እዚ ኩሉ ሽግራት ኣሎ። እዚ እንታይ እዩ ዝገብረልካ? እንተን ኣብዒብካዮ ምትእምማን ከሊኡ ነንሕልካ ተተፋኒንካ ከም ትኸይድ እዩ ዝገብረካ። እንተ ደኣ ኣውፂኢካ ተዛሪብካሉ ግን እዚ ሽግራት እዚ ከምቲ ህዝባዊ ግንባር ተገይሩ ኢና ንብል። ህዝባዊ ግንባር እቲ ኣብ ጀብሃ ዝነበረ ሽግር መዝሚዙ ኢሳያስ ብፍላይ ጀብሃስ ናይ እስላም ውድብ እያ ኢሉ ነቲ ናይ ክርስትያን ወይ ናይ ከበሳ ሕብረተሰብ ኣብ ጎኒ ህዝባዊ ግንባር ከምዝቃለስ ገይርዎ። ንምንታይ እዮም ጀብሃ ናይ ክርስትያን ውድብ ክኾኑ መሪፆም ዝብል ሕቶ እንተዝለዓል እንታይ ኢካ ትገብር? ናብ መደምደምታ ትበፅሕ ወይ ትቃለሶ ማለት እዩ። ከምኡ ዝብል ሕቶ እቲ ህዝቢ ከይነቅሕ እስላም ክርስትያን ዝብል ምትእምማን ሲኢኑ በዚ ከፋፊሉ ምትእምማን ሲኢኑ ስለዚ እዚ ኣድቨንታጅ ዝወሲዱ ኢሳያስ እንተደኣ ኢልና ኣብ ውሽጢ ዝናትና ቃልሲ ከዓ ስቕበሉ ብሉካ ሓደ ኢና ንሕና። ብምንታይ ኢና ሓደ ማለት ሓደ ሕብረተሰብ ኢና? ብርግፅ መዓት ፍልልያት ግን ኣለና። እተን ፍልልያትና ምስ ምማዕ እንተደኣ ባህርያዊ ፍልል ኣለና። ንኣብነት ናይ ቋንቋ ፍልል ኣሎኖ። እቲ ዘለካ ናይ ቋንቋ ፍልል ከም ቀንዲ ዕንቅፋት ዝኾነካ ኮይኑ ኣብ ቃልሲ ክኸውን ኣይግብኦን። ግን ምስ ምማዕ እንተኸሊኢካ ክትሪኦ እዩ ዝግባኣካ ኖ ኖኖ እዚ ክንሰማበዚ ክንዛረብ የብልናን ትብል እቶም ንዓኻ ከምዝምዙ ዝደልዩ ውልቀ ሰባት ይኹኑ ሓይልታት ግን ይሰርሑለን እዮም። ኣብ ውሽጢ ይሰርሑለን ንውሽጢ ውሽጢ እዛ ውህበት ትግርኛ ተዛራቢት እያ ተጠንቀቐላ፣ እዚኣ ክርስትያን እያ ተጠንቀቐላ፣ ውሽጢ ውሽጢ ከማ እዮም ዝገብሩ። ዳሓር ኣብ ከምዚ ብእኩብ ክትርከብ ከለካ ንሕን ሓደ ህዝቢ ኢና ኣብሉካ ከምኡ ዝበሃል የለን። ስለዚ ክቡራት ይሕዋት ንዝኾነ ነገር ክንፈርሖ የብልናን ማለት እዩ። እቲ ዝነበረ ከም ሃገር ዝሃገር እዚኣ ሕጂ እውን ክትቅፅል እንተኮይና ብሙሉእ ነቲ ሕብረተሰብ ምንትእምማን ከሊኡ ዘሎ ነጥብታት ክንዛረበሉ ይግባኣና። ብድፍረት ሓደ ኢና ሓደ ይኮናን ንተኣማመን ኢና ኣይንተኣማመንን። ሓሶት እዩ እዚ ሓሶት። ኣስላም ክርስትያን፣ ቆላ፣ መታሕት ከበሳ፣ ኣውራጃታት ብሙሉእ ብሄራት፣ እዚ ኩሉ ፍልልያት ዋላ ባህርያዊ ክንሱ ግን ከም ቀንዲ ሽግርና ኮይኑ ይኸይድ ኣሎ ኣብ ውሽጢ ዝቃልስና ማለት እዩ። ስለዚ ኣነ እዚ ስቕ ንበል ንስገሮ ንስገሮ ማለት ትኽክል ኣይኮነን እየ ዝብል ክቡራት ይሕዋት። ካልእ ኣብቲ ርእቶይ እንታይ ንእሽተይ ክውስኽ ንእሽተይ ብዙሕ ከውጥ እያ ሕጂ ናይ በዓል ያቆብን ናይ ወደባትን ብቐዳማይ እውን ኣብ ስመር ፎር ኢሎም ማለት እዩ ጀብሃ
ህዝባዊ ግንባር ዲሞክራሲ ጆታስ ዲሞክራሲያዊት ሓይሊ ኣነራ ሕጂ ህዝባዊ ግንባር ነቲ ዲሞክራሲያዊ ሓይሊ ኣጥፊዩ ኣትዩ ሎሚ እውን ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣነ ኣብዚ ኣይሰማማዕን ማለት እዩ ኣብዚ ኣይሰማማዕን ሕጂ እውን እንታይ እዩ ዝበሃል ዝወደቐ በቲ ገረብስ ፋስ በዝሖ ድዩ በትሪ በዝሖ ኖ ህዝባዊ ግንባር ጥራሕ ኣይኮነን ናይዚ ቃልስና ሽግር ዋላ ተጋድሎ ሓርነት ኤርትራ እውን ዝሓሸ ናይ ምዝራብ መሰል ነይሩ ይብሉ ዝሓሸ ርእቶኻ ናይ ምቕራብ ናይ ምንቃፍ ገለ እንታይ እዩ ትነቐፌታ ዝበሃል ክመፅእ ከሎ እንታይ ፖለቲካዊ ርእቶ ነይርዋ ተጋድሎ ሓርነት ኤርትራ እሞ ሓደ ዴሞክራስያዊ ሓይሊ ከምቲ ጀብሃ ዝወደቐቶ ዶ ክወድቕ ይኽእል እዩ ዝብል ሕቶ እውን ክላዓል ይግባእ ማለት እዩ ኣብዚ ሕጂ ርኢኹም ከምዚ ዓይነት ርእቶ ክመፅእ ከሎ ኣነ ሰማንያታት ወይ ሰብዓታት ኣይነበርኩን ግን እዚ ሕቶ እዚ ክላዓል ኣለዎ ሕቶ ናተይ እዩ እዚ ሕጂ ብርኢቶይ ቀንዲ ናይዚ ቃልስና ሽግር ክልቲአን ውድባት እየን ዋላ ኣብ መሰራርታ ናይቲ ገድሊ እውን ከይተረፈ ማለት እዩ እዚ ኩሉ ክፍተሽ ኣለዎ ድሕሪ ሕጂ ናብ ዓዲ ክንኣቱ ከለና ወላ ሓንቲ ትኹን ሕማሞን ሒዝና ክንኣቱ የብልናን ብምትእምማን እቲ ሕሉፍ ታሪክና ገምጊምና ብማዕረ ማዕረ ሓደ ዓይነት ኣረዳዳ ዘይክህልውና ክእል እዩ ግን ገምጋም ክንገብረሉ ይግባአና እዩ ስለዚ ኣብዚ ኣይሰማማዕን ኣነ ማለት እዩ ኣይሰማማዕን ተጋድሎ ሓርነት ኤርትራ ዴሞክራስያዊት ውድብ እያ ዝብል ኣባህላ ኣነ ኣይሰማማዕን ዴሞክራስያዊ ውድብ እዚ እንታይ እዩ ኣይተዘርበሉን ብዙሕ ግዜ ብታሪክ ንሰምዖ ግን ኣሎ እዚ ስሬት ኣዲስ ተባሂሎም ዝጠፍኡ እዚኦም እንታይ እዮም ዴሞክራስያዊ ሓይሊ ዶ ከምዝገብር እዩ ሕጂ እንታይ እዩ ነይሩ ጉድለት ናይ ጀብሃ ብልክዕ እዝን እዝን እቲ ናታ ብልጫ ከዓ እዝን እዝን ብልጫ ነይርዋ ብፍላይ ምስ ህዝባዊ ግንባር እንዳወዳደርካ ስለዝቐርብ ማለት እዩ ምስ ህዝባዊ ግንባር እንዳቀራረብና እንዳወዳደርና እንትንኣ ኮይና ንጀብሃ ዴሞክራስያዊት እያ ነይራ ንብል ዘለና እዚ ናብ ጌጋ መደምደምታ ክወስደና እዩ ማለት እዩ ካብ ህዝባዊ ግንባር በዝን በዝን መገዲ ኩሎም እንታይ እዮም ፋሽታውያን ይኹኑ ገለ መላእኽቲ ሓይልታት ነንሕድሕዶም እቲ ሓደ ካብቲ ሓደ ዝሓይሽ ነጥብታት ወይ ኣገባባት ከለዎም ይኽእል እዩ ስለዚ ኣነ እዚ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዴሞክራስያዊት እያ ነይራ ዝበሃል ኣይሰማማዕሉ ምክንያቱ ኣብ ውሽጢ ተጋድሎ ሓርነት ኤርትራ ክንደይ ንፁሃት ኤርትራውያን ጠፍዮም እዮም ወፋሉል ነይሮም ብዙሓት ካልእ እውን ማለት እዩ ሓደ ዴሞክራስያዊ ሓይሊ ከዓ ካብ ውሽጡ ከም ድሓን ፀገም የለን ኣነ ሕቶ እውን ኣለኒ ኣብዚ ሕቶ እውን ኣለኒ እዩ ኣነ ተጋዳሊት ጀብሃ ኣይነበርኩ ዋላ ተጋድሎ ተጋዳሊት ህዝባዊ ግንባር ኣይነበርኩ እዚ ግን ናተይ ሕቶ እዩ ዋላ ካብዚ ዝሪኦ ዘለኹ እውን ክብገስ ይኽእል እዩ ኣነ ካብዛ ዝሪኣ ዘለኹ ማለት እዩ እዚ ናትና ቃልሲ ሕጂ ነካይዶ ዘለና ቃልሲ ዝመርሕዎ ዘለዉ መራሕቲ ህዝባዊ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበሩ እዮም መብዛሕትኦም ትማሊ ንግሆ ኣብ ሰብዓታት እንተደኣ ዴሞክራስያዊ ነርካ ኣብ 2006 2017-2010 ገለመለ ስቂልካ ናብ መላኺ ዝኾነ ወይ ብቑዕ ዘይብቑዕ መራሒ ክትቅየር ኣይትኽእልን ኢኻ ባዕለይ ይርኦ ኣለኹ ሳዋን ዋላ ሓደ ክብለኒ ይደልን ክብሎ ዝደለኹ ናተይ ርእቱ ከዓ ከም ድልየተይ ገይረ ከቕርቦ ክእል እየ ሕቶ ኮላ የለኒ ኖ ጀብሃ ዴሞክራስያዊት እያ ነይራ በዝን በዝን መገዲ ዝብል ከዓ ይምፃእ ኣይተተንከፈን እውን እኮ ኣይተተንከፈን ዳስዋይ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ሽግር ብትክክል ክግምገም ስለ ዘይተኻእለ ነዚ ሕጂ ንሕና ነካይዶ ዘለና ቃልሲ እቲ ትማል ንግሆ ሰውራ ዘፍሸለ ኣተሓሳስባን መሪሕነታትን እዩ ነዚ ሕጂ ንሕና ነካይዶ ዘለና ፉሽል ቃልሲ ክነካይድ በቂዕና ዘለና ስለዚ ኣነ ብርኢቶ ተጋድሎ ሓርነት ኤርትራ ነዊሕ ዓመት ከምቲ ህዝባዊ ግንባር ዝፀንሐቶ ፀኒሓ ነይራ እንተትኸውን ካብ ህዝባዊ ግንባር ዝሓሸ ኣገባብ ክተምፅእ ትኽእል እያ ዝብል እምነት የብለይ ኖ በዝን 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 መገዲ ተሓይሽ ነራ ዝብል ሰብ እንተደኣ መፅኡ ክመሃር እውን ደለ እየ ብትኽክል ማለት እዩ ምስሊ ናይ ዝሕጂ ዘሎ ኩነታት እንዳወዳደርና ከዓ ማለት እዩ ትማሊ ሓደ ዴሞክራስያዊ ሓይሊ ዝነበረ ሎሚ መላኽ ክኸውን ኣይክእልን ኣብዚ ደንበ ተቃውሞና ዘሎ ሽግር እንታይ እዩ ነፍሲ ወከፍ ውድብ ባዕሉ ኣቦ ወንበር ክኸውን ደሊ ወዲ ሃይማኖቱ ጥራሕ ክመርሕ ደሊ ወዲ ቋንቁኡ ወዲ ዘብኡ ወዲ ኣውራጅኡ ጥራሕ ክመርሕ ዋላ እቶም ውድባት ማለት እዩ እዚ ማለት እንታይ እዩ ዴሞክራስያዊ እዩ ክትብሎ ከለካ ሓደ ሓይሊ እንታይ እዩ ዴሞክራስያዊ እዩ ክትብሎ ከለካ እንታይ እዩ ትምዕቀኒ ናይ ዴሞክራሲ ዝበሃል እውን ንዑ ክንዝርዝሮ ኣለና ማለት እዩ መትከል ዕላ እንታይ እዩ
زودبلو علامة متكل أنت أزاي كويلو مالتي تمالين كوه متكل قنع زخنة عجبا ويقنع زخنة علامة زين بروحي لومي نتقنع عجبا نغطال قليفو ود زابقو ويودو دمو ترحبون بركون أيدل إذا نبعلو زي ديمقراطية وبهري مغنياتو مكدي ديمقراطية وزبال مسرت ناي ودابقو علامة إزخون